اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمار مئے مرچیگیں مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ در ملک ءَ ہمانی ہوار وش بہ باتاں، خوش باش ءُ گرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگے، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتا من شمئے میزبان کئے؟ من شمئے میزبان ہما بلوچ، شما و زانتا ہمروچ من چارتاں۔ ہمروچ صبح سر پاد کئے سجنا چہ پہلا میں بہ سمجھے کہ منی پروگرام شما چارتا اور منی دیم ہی شمئے دیما کئیتی، بلے ہما مردم جو منا اولی مرتبہ چارگے گڑا آیانی واسطہ شما زانتا شمئے گیسٹ نام ضروری، ہوسٹ نام ضروری ہے کہ آ وتی نام بگوشیتے۔ گڑا منی گوشگا چہ پہلے شما آلریڈی بگوشیتے کہ میں ہوسٹ کئیں، انچو کہ شما زانتا۔ گڑا ما یک رندے پدا وتی نام گوشیاں، منی نام ہما بلوچ اور یک رندے پدا شمارا شمئے وتی مراگش وشی صبح وش اتک کناں۔ گلیں چاروکاں، شما انچو زانتا کہ مئے مراگش بیتی باز انٹرسٹنگ اور مئے ہرچ مراگش توکا شمارا الگ الگ چیز پیش داری اور الگ الگ گیسٹ کاری، کدی ڈاکٹر باں، کدی آرٹسٹ باں، کدی سنگر باں، کدی رائٹر باں، بازی مردم کاری۔ اور مرچی مئے مراگش توکا اگر من بگوشاں کہ اے ما چی بگوشاں؟ منی کاری گوشگ، گلیں چاروکاں شمارا چے لگیتی کہ مرچی کہ مئے مراگش توکا کئے اتکا؟ اگر ما کلی کمو اگر پہلی وڑا شمارا بگوشاں کہ مئے مراگش توکا جو استی آرٹسٹ اتکگا، جو اگر من بگوشاں دنیا ءِ خوبصورتی ءَ وتی آرٹ ءِ گوما ظاہر کناں، مردمانی جیسے خوبصورتی نقش، اگر ما ادا نشتگاں، منی کوئی پکچرے وغیرہ چیزے بھی، آئی ءَ وتی آرٹ ءِ گوما، وتی کلا ءِ گوما، وتی ہنر ءِ گوما باز وشی ءِ سرا، چہ گوشنتی آئی ءَ بنیننتی۔ گڑا ظاہر سی بات ہے شما سمجھتگ ات کہ مئے مرچی کہ جو استی گیسٹ کئی اور چی حوالے ءَ چہ مئے مرچی کہ پروگرام روگئیں اور ما گوشاں مرچی کہ شما منی گیسٹ ءَ بچار سجنا چہ پہلے ما گوشاں کیمرہ منی گیسٹانی نیمگا چکرینی اور منی گیسٹ ءَ پیش بدارتاں کہ مئے گیسٹ کیاں۔ بچاری اے جو نشتگاں مئے کرا، اے جنک، اے گونڈو، اے زالبول، اگر میں اشانا بگوشاں، اے چو وت چو وش لگگیاں مرچی کہ مراگش ءِ تہا اور اشانی کار ہم انچو وشی، اشانی اگر ما آرٹ ءَ بچاری، اشانی اسکیچ ءَ بچاری، مرچی ہمے بابت ءَ جو استی مئے ٹاپک روتی اور من بگوشاں اے مہروان شمے ہمودا چہ شما سکتا مہروان آرٹ ءَ چی اے اتکگا ہمودا اشا سکتا اور جو مہروان الفاظ دی اشی مطلب ہمے من اشانی کرا جست کناں۔ بیا دل ءِ جہلانکی چہ گلیں چاروکاں زیادہ ٹائم نزیری۔ شمے گوما، شمے طرفا چی شمے ہوسٹ ہم وتی گیسٹ ءَ مرچی کہ جو اتکگا اشا دل ءِ جہلانکی چی وش اتک کنیں مرچی کہ مراگش اتکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش اتاں، شما جوڑ اتاں؟ الحمدللہ۔ یکے لائن ءَ جواب دیگ ءَ اتاں، ٹوئنز و نہ اتاں۔ ٹوئنز نہ، ما گوشاں ٹوئنز بیت بھی نہ کنے، شما سئے کسے۔ یک یک ءَ جست کناں۔ تو وش ئے؟ تئی طبیعت وش ئے؟ وش لگگ ءَ باز۔ سئیں وش لگگ ءَ اتاں۔ نی سئیں ایک ساتھ تھینک یو بگوشے۔ Thank you. شما دوئی وش اتاں؟ وتی بارے ءَ مارا کمو بگو، وتی نام۔ من نام سعدیہ احمد ہے اور ما فرسٹ ایئر اسٹوڈنٹ آں آرٹس توکا، اینڈ بس آرٹسٹ انگت تک مطلب جرنی جاری ہے، انگت تک نہ بنتگ۔ خیر سکگ ءِ کار وہ کدی بھی ختم نہ بی۔ بالکل، مردم بالکل۔ جب تک زندگی سکھیتے ہر چیزا چے گڑا ہمشی۔ منی نام مہک محمد اسلم ہے اور من سیکنڈ ایئر کتا اور من آرٹسٹ آں اور منا آرٹ باز زیادہ شوق ہے اور بس۔ منی نام سہانا اختر حسین ہے اور من انٹر کمپلیٹ کتا اور من یک آرٹسٹ آں۔ من لوٹاں انگا دیمترا من یک شریں آرٹسٹ بہ بناں کہ وتی سر ءِ نام ءَ روشن بکناں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ شما منا اے بگوشتاں کہ آرٹ شوق مو مردماں جیسے آرٹسٹ وغیرہ بچپنا چہ بیتی، گڑا شما مہروان آرٹ ءِ گوما چون اتکتا؟ ما بیسیکلی مطلب ما شتا بیتگاں اسٹارٹ ءَ سرے جو فرینڈ ہے سر حارث، ہمائی کرا ما اسٹارٹ ءَ شتا بیتگاں سکگ ءَ دا گارڈن ءَ نشتا۔ سو آئی ءَ رند پدا منا مطلب ہما سر آئی منا گو، سرے سنگت ءَ منا گو کہ ادا ادا شمے لیاری ءَ نزدیک استے، گڑا تو چیا اودا نہ روئے؟ گڑا پدا ما سرے گونا کانٹیکٹ کو، پدا ما سرے کرا شتاں، مطلب انی 3 سالے منا من سرے کرا سکگی۔ واہ، تو چو جوائن کو مہروان؟ من مطلب شوق بیتا کسانی چی، مگر منا خبر نہ بیتا کہ لیاری توکا چشی چیزی استے۔ ما اکثر سرچ کتا، چارتا کہ منا کچھ بھی ملی انچی کوئی جاگہے بہ ملی جو ما بسکاں وتی ٹیلنٹ ءَ پیش بداریناں، چہ کہ ما اکثر لوگا بھی کتا۔ جب منی فرینڈ ءِ گونا من ملتا، سہانا ءِ گونا، ایشیا منا چہ پہلا جوائن کتا بیتا۔ پدا ایشیا منا گو کہ چوشیں چیزے ہستے، ترا شوق ہے گڑا برے من تو جوائن کن۔ پدا انچو سر کرا کانٹیکٹ بیت، پدا ما جوائن کو۔ بالکل، مطلب تو ایشی چہ پہلا جوائن کتا بیتا۔ جی۔ پھر تو بگو ترا خیال داتا کہ ادا ترا روگی، ادا ہستی، پیمی جاگے جو آرٹ سکاری۔ من مہرگڑھ شتگا، ہمودا مطلب ڈاکیومنٹری وغیرہ من اتکا، فلم میکنگ وغیرہ، گڑا ہمے ڈاکیومنٹری ءِ سلسلہ ما شتہ بیتگیں۔ ہمودا من دیستا، من یک دو بار شتا، منی انچو منا خوشی بیت، من دیست، پدا منی شوق انچو بڑے۔ گڑا ہمے واسطہ من گڑا سرے گونا کانٹیکٹ کو، یک ٹرپ انچو شتا کلاس ءَ، مطلب نشتا ڈیموز ہو۔ پدا منا وش لگے، درستانی گونا ملگ۔ پدا انچو اے من سرے گونا کانٹیکٹ کو، من جوائن کو کلاس۔ انگا تک انشاءاللہ، ماشاءاللہ، ہاں۔ انشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ۔ انا باز شر لگے، مطلب شما شوتے سکھے اور جو مہربان الفاظ ہیں، ایشی چی مطلب یہ اگر شما رو؟ ایشی مطلب ہی، خیر من انچو بلوچی نہ تھی۔ ما کلاس بھی ابر کنن تھی، سجی وہ جس کنے، ایشی مطلب چی، ایشی مطلب چی۔ بلے مہروان ہے انچو مطلب ہی کہ مطلب بلوچی الفاظ مہروان کہ دوستی، پیار، محبت، مہروانی مطلب ہمیشی۔ نی من اے بگوشتا کہ شما وتی ادارے بارو من بگوشی کہ ہمودا شما چے گوشنتی سکھگ ءَ تا، اودا چنچو مردماں، ٹائمنگ چی، چون سکھتا شما؟ انچو مطلب 3 ٹو 6 ہی نا ٹائمنگ؟ جی۔ 3 ٹو 6 ہی نا۔ بلے ما 6 بجہ چہ مطلب گیش نندے، کدی 8 بی، کدی 7 بی، بلے ما نندے۔ پدا چک وا باز ہمے کرا، اسٹوڈنٹ سک باز۔ 32، 33 ہمینچو۔ پہلا جنکانی، مطلب جنک باز کم بیتگے، بلے انی جنک گیشتراں بچکان چی۔ اچھا، اے مطلب اے اسٹوڈنٹ انچو شمے ذریعے پیداکاں یا سوشل میڈیا تھرو پیداکاں یا شما یک دگرا حال داتا؟ سوشل میڈیا تھرو پیداکاں، او ہمودے جو میتگے، مطلب ہمے جنک بچکاں کسانی گیشتر ہما کاینت۔ منی و خیر میتگا نئے، بلے من سرا منا گوشتا بیتا، گڑا من ہمائی وجہ چہ خبر پڑتا۔ اچھا، اے ایگزیکٹلی کجا اے لیاری تا؟ اے کلڑی ہے۔ ہاں۔ کلڑی سائیڈ ہے۔ اچھا۔ اور شما ہمودا قریبا چی کائے تا؟ جی۔ جی، کم و کم، مطلب، کم و قریب۔ کم و کم 10 منٹ فاصلے۔ اچھا۔ اور جی گوشنتی ہمودا شما سکھگ ءَ تا آرٹ وغیرہ، اور ما شمے پیج ءَ شتگا شمے اسکیچز، پینٹنگز اور شمے چہ آرٹ شما کتگا باز خوبصورت۔ اور جو چہ گوشنتی، یکی اگر میں چارتی آئیے دوچے بنینتگا۔ انی جو میں ایگزیبیشن دے گئے، آ ہستی ہمیں چیزیں سرے، کلچرل ایمبرائڈری سرے، مطلب ما کار کن گئے نا۔ گڑا دوچ وغیرہ، پنجابی کلچر، سندھی کلچر، مطلب سجنانی بنائینتگی۔ واو۔ مطلب جیسے اے بھی ہنری گل چاروکا اگر ما بچاریں، مئے کرا جو استی بلوچستان ءِ زالبولاں آ دست ءِ سرا دستخاری کناں، اگر ادا مارا ڈریسز گورا یا اے دستخاری گا۔ اور اے بھی یک ہنری، اگر ما آ ہنرا بچاریں گڑا اے جو ہمے دستخاری ءَ وتی آرٹ تھرو دیما کارگیاں، اے بھی باز خوبصورتی۔ اور شما کجام کجام دوچ بنیتگا؟ منا باز ما انٹرسٹ وہی بنائینتا مارنگ۔ تو کجام دوچ بنیتا؟ من بلوچی ون نہ بنائینتا، بنائینتا ایکے، بٹ میرا نام خبر نہیں۔ ایرانی دوچی، ایرانی دوچی۔ اگر من بگوشے کہ گل چاروکا دلا میارے بلوچی دوچانی نام منی سمجھا نہیں آیا۔ چکے باز ڈفرنٹ آنا نام بلے ایرانی دوچی شے بنائینتا۔ اچھا۔ اور یک پنجابی بنائینتا اور سندھی بھی بنائینتا۔ اچھا، تو چے بنیتا؟ منی سندھیانی شال ہے، ہمائی مطلب ڈیزائن ہے۔ اچھا۔ اور شما چی وڑ بنیتے کہ شنت کہ شما کجام کلر یوز کنے تو اور اسٹارٹ چون کنے تا بیسک؟ پہلا وہ میں ڈرائنگ اچ اسٹارٹ کنے، پدا بس کلر ساچے، کلر میں شے تو کا پوسٹر کلر یوز کتگی۔ ایکریلک ہمیں یوز ایکریلک یوز کتگی، بلے باز کم، مطلب پوسٹر کلر ہی سر ہما کار کتگی۔ Water colour. اچھا۔ اور سجنا چہ پہلے تو جو ہمیں بنینتا دوچ اشی حوالے چہ منا بگو، باقی ہم باقی ہیں دوچے حوالے چہ جست کنا۔ ما خیر منا دوچے دوچگ دیرے، ولی سیچنے دارگ نہ تے۔ گڑا مگو سیچنا چہ بہتری پینٹنگ یہ سرا بنائی نہیں نے۔ گڑا ہمیشی من انسٹاگرام یک پیج ہی ہستی، بلکہ تو اشکتا ایرانی دوچے، جالار فینسی۔ ہاں۔ میں امودا چی شے دوچ کشتا، او ما بنائینتا۔ اچھا۔ پدا ہمائی مطلب توکا نام لکھتا بیتا مارنگ گڑا۔ صحیح ہے، صحیح ہے۔ مطلب، اے چیز بھی ہستی، اگر ما باز جیسے آرٹسٹ بچاریں، آ گدانی سرا بھی پینٹنگ کرنتی۔ ہاں، کننتی، آرٹ کننتی۔ گڑا تو گوشے کہ من سچنے دارگ نہ تو ڈریس ہی ہمشی سرا پینٹنگ بکناں۔ ما ہمے گوشتا، ما گوشتا، ما وتی درو گدانانی انچو کناں بابا، باز مہنگے دوچ۔ اگر دوچ مہنگے، گڑا شمئے کلرز بھی مہنگے، اگر اے گپ شما اے بچارے۔ ہبر استے۔ انچو دوچ مہنگے، انچو دوچے قیمت، انچو مئے کلرے قیمت۔ بالکل۔ اور جیسے انچو آ بھی ہمیں بسم کہ آرٹسٹ آں، آ بھی دستخاری کنا اشی سرا۔ ہاں، ما اے بنائینتا، ما اے بنائینتا، ما گو، ما مطلب پینٹنگ کے سرا بنائیں گے، انچو مشکل ہے۔ آ کہ دستے سرا بنائینا، چون گڑا کننتے؟ باز مشکل ہے، باز۔ آیانی گوشے یک ہنری ٹیکنیک یا گپ جنگے یا سچن چلگے۔ چلگے، ہاں۔ اور اے چیز بھی اگر میں بچارا کہ ما گوشے دوئینانی محنت برابر ہے کہ چیا اگر لاتے مردم ٹپا جنا شما بھی ہمیں نا ڈرائنگ بنے۔ ہاں۔ میں ٹپا ڈرائنگ ہی نا۔ میں ٹپا والے کرا بوشتے اگر وشے ٹپا بجا وشے پینٹنگ کرنا۔ اچھا، شمارا آئیڈیا داتا۔ چوکنگی نہیں نا، چیٹنگ بھی۔ اگر وشے ٹپا بجا۔ چے کاغذ سرا ٹپا ہے نا، تو ٹپے بجا میں روشے ڈرائنگ کرنا۔ گورو تو گانو کو بیتگے۔ اے پہ مارٹے کو نہ دھوکا کنی نا، غلط ہے۔ مطلب شارٹ کٹ منی گپانی سر میاں ہے نا۔ اے اما گپ بھی نا کہ ایڈوائس دے کے بعد کہ اشی آئی اس وتی ایڈوائس سر عمل کو تو ما برباد بھی تو شما ایڈوائس دے کے بعد مجھتے باقی تئی مرضی ہے۔ ہاں، عمل کنگ وہ میں مرضی ہے نا۔ باقی تئی مرضی ہے، تو منی گپا زیرے یا نہ زیرے، آو تئی مرضی ہے۔ تو بگو تو چی بنیتگا، تو ایرانی تو چی بنیتگا یہ بارے جی، بنیتا، لیکن آئی باز کلرفل ہے، مطلب، منا کمو محنت لگتا یہ توکا، چونکہ یہ توکا ڈفرنٹ ڈفرنٹ کلر آں، یک کلر من بنائینتا، جیسے دوچ بئی، ملٹی کلر ہے، انچو من بنائینتا، اور یہ علاوہ ایک دگہ من سرکل ٹائپ بنائینتا، آئی من کلا ایرانی دوچ ہے نا، پٹھانی ایران، پٹھانی بنچ یا آ بھی من بنائینتا، آئی بھی مطلب منا محنت لگتا لیکن بنائینتا، وش بیتا بنائینا۔ وش بیتا بنائینا۔ تو دستخاری کنگ زانے؟ نو۔ منی ٹپا والا ہے ابھی۔ تو من بگو وتی دوچے بارے۔ من یک انچی بنینتا کہ مطلب یک حسابا جنینانی دل ویسے بھی سیاہیں۔ گڑا ہمے آرٹ ءِ توکا من وتی ہمے شو کنینتا کہ ما ہمے دلانا انچو رنگ پر کنیں۔ گڑا ہمے وڑ من پیش داشتا وتی آرٹ۔ کہ سیاہیں دلا ما رنگ پر کت رنگ پر کت کنیں۔ واو، مطلب باز خوبصورتی چیزے کہ سیاہیں دلا ما رنگ پر کت کنیں۔ کئی کئی دل سیاہیں بیا کلر کنیں۔ بیائے تو میں کرا۔ چو پینٹنگ بیار تے کلر کنیں۔ اے ما فرسٹ ٹائم ویٹ میڈیم ءِ سرا کار کتگی۔ انچو ویٹ میڈیم مطلب فرسٹ ٹائم ما واٹر کلر وغیرہ ایشاں گوں کار کتگی، پوسٹر کلر ءِ گونا۔ انچو ما ڈرائی میڈیم ءِ سرا کار کنیں۔ اے مئے فرسٹ ٹائم ایں۔ اچھا، شما لائف اسکیچز وغیرہ کنے نا؟ انگت تک ما سکگ ءَ ایں چیز۔ سکگ ءَ۔ چنچو ٹائم بی؟ لائف اسکیچنگ ما کنیں، بلے مطلب جو مردم ءِ گا آیانی بارے ما سکگ ءَ۔ اچھا، چنچو ٹائم بی تو سکگ ءَ؟ 3 سال بی پچھے 1 سال ما نیاتکگاں، نہ شتگاں، نہ سکتا، بلے مطلب لوگا ما پریکٹس وغیرہ کتا۔ دگہ انچو 2 سال بی جو ما روگیں کلاسا۔ تو؟ 8 ماہ بیگے جوائن کتا۔ 8 ماہ بیگے جوائن کتا۔ ترا چچو ٹائم بی؟ منا سال بی۔ ترا سال بی۔ مطلب سینئر تو ہے۔ ایشانی سینئر من۔ ایشانی سینئر تو ہے۔ اچھا، منی یہ بگو، مہربان آرٹ جوائن کرنے چی پہلا شما جیسے لوگا بھی کتا بیتا آرٹ وغیرہ۔ آئین تو چی ڈفرنس بیتا اور جب شما جوائن کو شما سمجھے تو پدا چی ڈفرنس بیتا؟ لوگا و ما کتا بیتا کہ انی جب ما چاری ما گوشی وہ چکانی کاراں، انی جو ما کنے آ کم و باز پروفیشنل لگی۔ پروفیشنل۔ انگا تک بھی مطلب ما چو نہیں کہ مارا چی سینئر کننتے، چو نہیں مئے کلاس ءَ مارا چی سینئر استاں، آ باز وش کار کننتے، حالانکہ مارا چی کسان ءَ بلے کارے توکا مارا چی سینئر ءَ۔ بالکل، بالکل۔ اور ما گوشی ای پیمی چیزا ما اے مردم کس ایج مچاری۔ صحیح گوشی، ہاں۔ بالکل، ایج مچاری کہ کئے منا چی مستری، کئے منا چی کستری۔ اور ما گوشاں سکگے کوئی ایج نہ بی۔ آؤ، بالکل۔ اور تو گوشگے تے کہ ترا نی تی جو استی لگا کہ پہلا والا چکانی کار اور انی ترا ای چیز پروفیشنل لگا۔ ای چون ات؟ چون شما سکتا؟ چی چیز سکارینتا شما پریکٹس کنگا چی بی نا؟ مطلب پہلا ما شتا بیتگی گڑا سرا مارا اسٹل لائف کنائینتا۔ مطلب اسٹل لائف انچوشی کہ انی تو گوشگے تے منا کہ مطلب ما تی دیما نشتگا تو منا بنائینت کنے۔ گڑا ما چیز انچو دیما ایر کتگی، بنائینتگی، پدا آئی بعد گڑا مارا سرا اسکیچ سرا آرتا، پدا شیڈنگ وغیرہ، آرام آرام سرا، مطلب شوق ترا بی تو سکے۔ بالکل۔ تو منا بگوش چی ڈفرنس ہے؟ پہلا چی بنیتا بیتا؟ پہلا ابھی مینگو، ایپل۔ پدا جو وتی اسکول ءِ ڈرائنگ یاد بھی دا کہ مینگو بھی من چو بنائینتا بیتا، اگر من وتی اسکول ءِ گپ بکناں، منا مینگو انگت تک بنائینگ نیا۔ مئے ٹیچر ءَ منا نا یک ٹیکنیک سوج داتا بیتا، شی ایسا الٹا بنائیں۔ ہاں۔ شی ایسے سرا ڈرائنگ بک منا الٹا کنینتگی، گوشی نی ایسا بنین، ایسے سرا کسان کا اور جالے باڈی مزن کا۔ نی میں ایسے سر کسان کتا اور جالے باڈی مزن کتا، میں ڈرائنگ بک چوشے کتا، گوشی ایشی چو ادا چی کمپلیٹ کا، نی مینگو شیپ در اتکا۔ میں یہ پہ ترا آسان ترا اور ایپل ٹائم من اشی یک سی ادا بنی، یک سی ادا بنی، یک سیدھا سی کل تی ایپل بنے تو چو تیار گوشگا ترا اورنج بنائینگ نا سر چاری۔ سرا خبر ہی۔ چو شمارے چونی آئیڈیا دے گے ٹپا والا آئیڈیا، سی الٹا سیدھا لکھ۔ وہ گوشتا گوش گئے تھے۔ پہلا مطلب کتا بیتگی اسکول ءَ، منا ویسے خبر نہ بیتی کہ من توکا اے ٹیلنٹ بھی استے۔ اسکول ءَ جب 14 اگست ءِ پروگرام بینتی تو مئے میڈم ءِ آفس ءِ دیما یک دیوار نا کمو خراب بیتا دیوار۔ تو میڈم ءَ گوشت، انچو بکنے، من شمارا پینٹنگ وغیرہ دیاں، شس بالکل صحیح بکنے، پروگرام بیگے تاکہ وش بہ لگی، چہ کہ کلاس میڈم ءِ آفس ءَ انٹر بے اور دیوار ظاہر ہے۔ گڑا میڈم ءَ منا گو کہ تو اے دیوار ءَ صحیح بکن۔ نوں من پریشان کہ من ایشی چو صحیح بکناں۔ پدا کمو سرچنگ وغیرہ کو، گوگل ءَ چارت کہ چو پیم بئی، چے مزنیں جھنڈے بنائیں تو پشتا کوئی بھی یک کلر کت اسکائی بلو۔ انچو وش لگگا بیتا، من گو یار، من اے بھی کناں، اے بھی منی گوما بئی، اے بھی من زاناں۔ گڑا ہمودا چہ من لگے کہ آؤ ما آرٹ کت بھی کناں۔ کہ تئی توکا یک آرٹسٹ بھی ہے۔ مطلب میڈم ءَ جی ڈرائنگ بک چیک کتا بیتا، بلکہ جی۔ ایپل اور مینگو اچھی امپریس بیتا۔ بجا موشا ٹیچر یک انچی مردمائی کہ آ ہما ہی پجار کنینا وتی اسٹوڈنٹ آنا کہ شما چی چیز کت کنے۔ اگر آئی ءَ تی ڈرائنگ مچارتی، آئی ءَ ترا چی گوشنتی، نہ گوشت کہ دیوالا پینٹ بکن منا پیش بدار۔ آئی ءَ اے بھی کت کت گیا نا کہ کسے ڈنا چہ لوٹائینتگے تے آئی کرا انچو چوشی بیت کن کہ کسے ڈنا چہ لوٹائیں دیوالے شر بکن پینٹ بکن شد کہ ہچ نی۔ نی آ اسٹوڈنٹ ءَ چی بھی انچی ایکٹیویٹی کروائینا تاکہ آئی نی ہنر دیما بیتی اور جب بھی تو آ دیوالا چارے تر چوشین بے کہ ما کتا۔ اور انگت تک است اسکول ءَ۔ تو من جب بھی آئی سرٹیفکیٹ گندے ترا یاد کے ہمدا چی۔ سرٹیفکیٹ رندی شتگوں میٹرک ءَ چارا انگت تک بنتا من خوش بیتو اے مطلب میڈم نے ٹائم تو انچو دوست بھی میڈم۔ حالانکہ 14 اگست ءَ آ بنائینتا بیتا من، لیکن انگت تک است۔ بلی شری ہستی، مطلب جب نی یک یادگاری ہے نا، اگر انی ٹیچر وت بھی گوشنتی کہ فلاں مردم منی اسٹوڈنٹی بیتا، آئی ءَ بنینتا۔ اچھا، جیسے اگر مارا کوئی اسکول ءَ جیسے کوئی چیزے گفٹی چیزے ملتا یا نعت وانتا، یہ چیزے کتی، میں پکچر جو اسٹاف روم ءَ لگتگا بیتے نا، چوشی مردم اتکے دسکتے کہ اے کئی، اے کئی، اے کئی، گوڑا شر لگی تھی خوشی اور تو اے کار کتا باز شر لگی۔ تو منا بگوش۔ من دروگ نہ بنداں، منا آرٹ ءِ بالکل بھی شوق نہ بوتا کسانی ءَ۔ مطلب ہمیشہ منی رزلٹ ءَ ہمے چیزے ہی مسئلہ بوتا۔ کدی بی گریڈ، کدی سی گریڈ ڈرائنگ ءَ۔ ڈرائنگ ءَ؟ او، اے گریڈ کدی بھی نہیں اتکا اور نہ ہی منا انچو شوق بوتا۔ پدا یہ بعد من گو نا کہ من مہروان دیست، انچو کہ وتی سرشان گنا شتاں دیستو، پدا انچو برے چو من درو دیستا، من انچو شوق بڑے۔ اور انو منا یقین نہ تے جب من یک چیزے بنی نا کہ ای من وت بنینتا۔ مطلب انچو مگن بئی کارے توکا بنینے اور انچو کار مئی خوبصورت بی۔ ایشی توکا مئے سر محنت ہے۔ انچو مارا مئی گنا سردردی کنتے مطلب اور گوشے اے باز اگر میں گوشاں یک جادوئی کجام منتر ونتگی پھوکے تگی۔ اے سرے جادو میں۔ ہاں، ہاں، میں نہیں آئے تو بگو۔ کجام سرے جست کنی ترا کون اے سرے منتر اور دومی مئی علی دستے چاہ۔ مئی چایا وری گڑا مئی دماغ کار کا کارا بھی شر کر۔ چائے تو کجا پتی ہو؟ آ، علی خبر میں۔ آ، علی مارا نہ گوشی سیکریٹ۔ اے نہ، اے پتی اے جست بگرے تو ایشی ءَ ما گوشے اے پتی وائرل بیگ لوٹی، اے شیک بگرے کجام جادو والا پتی؟ علی دستے تو کا جادو نا پتی ہے نا۔ پتی نا الگ ملی۔ جادوئی پتی۔ مطلب تا ڈرائنگ ءِ توکا بی سی اتکگے انی شوق نہ بوتا۔ انو منا انچو کریزی کہ من ہر چیز گندا گڑا بس ایشی سوچا کہ ای چو بی، ایشی لائنز اے وڑ با انچو۔ مطلب اے چہ شرے اسٹارٹنگ ءَ ترا شوق نہ بیتا اور اے اچانک۔ اچانک۔ اے چائے اثرے، پتی اثرے؟ علی دستے اثرے۔ اے نی ہما چیزے نا، کچھ تو گڑبڑ ہے۔ ہاں، کچھ تو گڑبڑ ہے۔ کچھ تو گڑبڑ ہے۔ مطلب اے چیز شرے کہ اگر ما اے چیزا بچاری کہ مردم ہما چیزے توکا کمزور بیت، آ چیزے توکا فوکس بکا، اے وتی شوق بنینی مردم دیما در کنے۔ انچیں بازیں مردم ہستاں جو آئینا نا میتھس توکا مسئلہ بیتی کہ اے چیز چی، آ چیز چی۔ پدا اے نی ٹیچرانی کارے کہ اے گوشتی اے چیز کمزور ہے تو اے چیز سر زیادہ فوکس بکا۔ اور انچو کہ تو بی گریڈ، سی گریڈ اچی انی اسکیچز بن گئے اور شمے بک منی دیما اگر شما شی چی گوشتا، ما وش بک گوشتا۔ اسکیچ بک ہے۔ اسکیچ بک ہے۔ اور جو منی دیما منی کدی کنے منی نظر ایشی سرا کہ میں ایشی بچاراں، ایشی توکا چی استی۔ ایشی توکا انی جو میں ایگزیبیشن بہ گئی، ہمائی جو میں آرٹ بنائینتگی، ہمائی اچ دوست۔ ایگزیبیشن ءِ حوالے ءَ چہ منا کم وتی بگوشت، پدا ما شمئے آرٹ ءَ چاراں، پہلا من ایگزیبیشن ءِ حوالے ءَ چہ بگوش۔ ایگزیبیشن میں، مئے ایگزیبیشن ءِ نام ہے نقش گلکار۔ شرے؟ اور نقش گلکار۔ نقش گلکار۔ ما پدا گوشے کہ نام ایر کیا کتا؟ میں سارا ایر کتا۔ سارا ایر کتا نقش گلکار، چو باز وش نام ایر کتگی۔ بلوچی نام ہے نا؟ بلوچی نام ہے۔ اور اے مئے ایگزیبیشن سیٹرڈے اور سنڈے ءَ بی، 7 و 8 تاریخ ءَ بی نا۔ دگہ۔ 7 و 8 تاریخ ءَ بی۔ آئی ءِ توکا چچو مردمانی جو پینٹنگز اودا لگا؟ ہشت مردمانی، او ما ہشتی جنکیں۔ شما ہشتی جنک۔ سئے ماہ او دگہ۔ فرسٹ ایگزیبیشن ہی مئی۔ مئے فرسٹ ایگزیبیشن ہی، ورنہ ہمیشہ میلانی بیتا۔ اچھا۔ من اے بگوشتا کہ شما درو بلوچ اتا ایگزیبیشن اتا؟ نا، دو اردو دو اسپیکر۔ جنک اردو اسپیکنگ۔ اچھا، مطلب شمے جو استی مہربان آرٹ ءَ درو بلوچ نے، اردو اسپیکنگ بھی کائیں؟ جی، درو استاں، مکس۔ ہر جاگہ چی کائیں، صرف لیاری ہے نیا۔ بلدیہ سائیڈ چی بھی کائیں۔ بلدیہ وغیرہ، ہر جاگہ چی کائیں۔ صحیح، منا بھی انٹرسٹ بیگی، ما بھی بیایا۔ باش لگے اتنی میں چارگ لوٹے شمے اسکیچ بک کے توکا شما چی بنیتا۔ ایشی، اے دوچ تو دیتا بیتا نا؟ ایشی نام آئی لاڈو کے زامات۔ لاڈو کے زامات ہے۔ چی نام ایشی؟ لاڈو کے زامات۔ گل چاروکا، اگر شما ایشی بچارے میدا وتی کیمرہ تا ایشی پیش بدارا۔ چو وشی سرا اے بنیتا اور منے انچو لگے کہ پورا دستے دوچے۔ ٹچ بکنا نہیں، خراب نہ بی۔ اے نہ، نہ، خراب نہ بی۔ من انچو لگے کہ اے سیریسلی دستے دوچے اور موتی گودا ٹپا جنینا کارگیا۔ اوکے، ڈن۔ پینٹ بکنے۔ نی گوشا مردم اگر دوچگری گندی ہے، گوشا متی گودا ٹپا جنینا کارا۔ اچھی بنائیں گی بیاری تھی میں کرا۔ ٹپا بھی میں وجہ نہیں۔ بس، انا گڑا مردم چی گوشا کہ ما ترا بندیکا گری دے، گڑا ما ترا کلر گری کلر دے۔ گر بدے، ہاں۔ گڑا بندیکا گری دے، گڑا ترا کلر۔ باز وش لگ گئی، ماشاءاللہ، باز۔ اے کئے تو بنینتا؟ اے من نہ بنائینتا، اے کئے بنائینتا؟ اے نہایا بنینتا، ہمیں جو اردو اسپیکنگ جنک۔ اردو اسپیکنگ جنکیا بنائینتا۔ اردو اسپیکنگ جنکی اور آئی ءَ بلوچی چیزانی باروا اگر گلے چاروکا کہ شما ایشی بچارتا، اردو اسپیکنگ جنکی اور آئی ءَ بلوچی ڈریسزانی باروا سمجھ و کار ہچ نیستی، بلے انگا اے چو خوبصورتی اے سرئی بنینتا۔ اور اے گدے کلر کئے سلیکٹ کتا؟ علی۔ علی۔ گدے کلر اگر میں بوشاں منی پسندیدہ کلر ہی گدے کلر وشی۔ اور وشی اے جلبندی ہے وش لگی نہیں تو؟ ہاں۔ ماں بچہ ڈالے کہ جلبندی ہے وش لگی، جل واسطہ باز وشی۔ اور ایشی سرا اگر ما بلوچی جویلری پر بکنی اور زیادہ وش لگی۔ دو چاند لگ جائیں گے۔ اے استے پنجابی، مطلب ہمیں جو شال وغیرہ بے ہمایانی پرنٹ۔ اے پنجابی، پہلے میں شو اچھا رہے سیدھے سرا۔ اے کیا بنیتا؟ تو بنیتا؟ واو۔ اے تو شال چارتا بنیتے، وتی دماغ چ بنیتا؟ شال چارتا بنیتا۔ شال چارتا بنیتا۔ اور اشی توکا اگر تو منا بگو اشی توکا چی چی اور تو چی وڑا بنیتا، ما گوشے اشی تو دستا بکا منا ڈسکرائب بکا بگوش۔ اشی توکا استے و باز ڈیٹیلنگ ءِ کاری، اشی سرا منا لگتا، ما ہی لگینتا، ما اشی سرا باز ہبر وارتا، سرے دستا، سرا گوشتا جلدی بکا، ایگزیبیشن نزدیک کی۔ گڑا بس ہمیشی کہ باز ڈیٹیلنگ والا کار اشی توکا۔ مطلب منا جو من سئے پینٹنگ بنائینتا ایگزیبیشن ءِ واسطہ، منا جو درستاں چی انچو دوست ہے آئیشی۔ آئیشی۔ ایشی کمو ایک اپا قبل کیمرہ توکا نظر کہتی۔ شی توکا اے جو اے جالا چی ہے؟ جاگہ ہی بنے تا؟ اے محل ہے۔ واو۔ مغلانی نا محل بیتگا، ہاں۔ ہمیشی۔ مطلب انچیں جاگہے اکثر تو دیتا شال وغیرہ آن سرا، آؤ، شال وغیرہ سرا انی وہ چلگے شال وغیرہ آن سرا نام بھی لکھتا۔ اور انی انچیں چادر بھی اتکگا، انی سرا دعا لکھتا، یا مردمانی گپ لکھتگا، باز وش لگگا، باز۔ Thank you. نی منی حالا شما آ نہ بنائینتے جو آج کل ٹرینڈنگ ہے تو کہ چلیے پلانی یہ بانور۔ نہ بنائینتے۔ آ بھی شمارا پینٹ کنگ لوٹی۔ من انچے لگ گئی، اگر شمے کوئی انچی چیزے بیت، منی حالا شما یہ پینٹنگ کنے تا۔ ہاں، ما وہ گوشتا میں پینٹنگ کنا۔ پوسٹر ایکریلک کے سرا کت کنی۔ بکنی، بکنی۔ اے استے مہک کا بنائینتا۔ شے بارے مہک کی گوشت کا چلتے۔ شے کانچ بھی پیرے؟ واو۔ اشی نام کیا؟ ایرانی دوچے نام؟ ایرانی دوچ نہیں۔ نہیں، نہیں، پٹھانی دوچ۔ پٹھانا پشتو دوچ۔ کلچر ہے گیا ہو۔ ہمیں جو رومالانی سرا رومالانی اے ما زیادہ تر دیتا کہ آیانی ادا شولڈر سرا پیری۔ اور لوگانا بھی لگے لوگانا بھی پیری، ہاں۔ جیسے پردہ وغیرہ۔ گوات گانا پیری باز خوبصورتی۔ کچھ تو گڑبڑ ہے۔ منا یہ جادوئی آیات کا بگوشتا، تو ایشی وت دست کا من ڈسکرائب کا بگوئی، تو چے وڑ بنیتا، چون بنیتا، باز وش، باز وش تو یہ بنیتا۔ پہلا تو من مطلب سرکل ٹائپ، پہلا من ڈرائنگ جب کشت من سمجھ نہیں آیا کہ من چو اسٹارٹ بکنا، کجا چہ کلر چے کہ شتوکا باز کمو کلرفل تو چارگا۔ پدا میں کلاس ایک کی استی نواز، چو کہ آئی آرٹ مطلب دیوانے سجے۔ گڑا آئی ءَ چہ ما جست کو کہ شما چو پیم بہ بنائین، چو اسٹارٹ بکن۔ شو ما بنائین تو وہ صحیح، لیکن ما سوچتا کہ ما انچے بالکل سیم گدے سرا بنائینا اور وتی لوگا لگائینا۔ چکہ ایشی من مطلب شی توکا الگ ہی من لک ظاہر کے بارے چیا، لیکن یہ من وش لگی۔ وش لگ گئی، باز خوبصورتی اور ایشی کلرز بھی باز وش ہاں۔ اگر میں بوشاں باز وش لگ گئی۔ تو بھی لوگے پردیسی۔ دوچی باز بہترین لگ گئی۔ ترے چچو ٹائم لگے تے ایشی بنینگا؟ یک دیک زیادہ ہے نا۔ یک ہفتے کے تو کا بنیتا، ماشاءاللہ۔ چکے اور ایشی کمو چو ہارڈ نہیں، ہر چیز جو کنتے ہے وہ ہارڈ نہ لگی، لیکن بالکل۔ منا یک ہفتہ کے لگے تا، زیادہ ہے نا۔ باز وش لگ گئی۔ اور موششی پشتا ہمیں لگ گئی جیسے گجرا، گجرا ٹائپ ہے نا یہ؟ جی۔ یہ گجرا۔ گودے، گجرا نہیں۔ آؤ۔ گجرا ٹائپ ہی وش لگ گئی۔ اور یہ اگر میں شے بچارے گڑا، منا انچو لگ گئی جیسے بلوچی ریلی وغیرہ نی سرا بھی پیمی سندھی، چیز ہستی۔ سندھی ریلی وغیرہ آن سرا بھی لگے، ہاں۔ انچی، انچی چیز ہستی۔ باز بہترین او لگے۔ پشتو گواتو کن سرا بھی لگے تگا۔ گواتوانی سرا بھی پیرے یہ چیز۔ اور اگر شما پشتا بچارے تا؟ ہاں، اے اصل سہانے تو بنائیتا؟ سہانے بنائیتا۔ میں شدیرا چی گندگی من انچو لگے جیسے کسی گودے ٹوکری کاٹ تے ہمیشہ گوشی کہ دل بھی رنگ مان کت کنی ما۔ اگر شے بیچاری شے من انچو من دیرا چی گندگے تا من انچو لگے جیسے پورا اگر گودے پیسی من شرا کاٹے تا چوشینے سرا لگے تا۔ باز وش لگ گئی۔ درسانی دلے ای پیمیں مگوشا اگر رنگ مان بی بی گڑا مئے دنیا توکا کس کسارا تکلیف نہ دا۔ اور درو جیسے مئے اسلام توکا یا کہ درو، ما آپس میں بھائی بھائی ہیں، برات براتے، گڑا ما ہمیں براتی رشتہ ہی قائم کنیں۔ چیا کہ انو کہ اگر ما چوشینا چارگیں کہ ما دشمنانا موقع نہ دیگے، وتی یک دومی ما جنگ کنگے۔ اور مگوشا کہ اگر اے ما پینٹنگ چارگیں، اے باز بہترین ہے اور اشی سرا من انچو ما کدی کنے گوشی شما ٹچ کرے مگی گودے۔ گودے نہیں۔ اور ما گوشی شی تو اشی باری ہمارا بگوش کمی۔ باز، باز بہترین ہے۔ اشی توکا پہلے تو من ڈرائنگ کشگ، مطلب اے کار ما کدی نہ کتگی، بلے اشی واسطہ من ہیلپ علی کرا زرتا۔ آئی مطلب منا سوچ داتا کہ مطلب چے ٹائپ کنگی، لینڈسکیپ کنگی ہے، پورٹریٹ کنگی ہے۔ گڑا ہمے پیم اے وہ مطلب انچو ہارڈ نہ، فلاورز وغیرہ ہیں، گڑا علی مطلب اشی توکا کم بس منی ہیلپ کتا، منا سمجھتا۔ دین آئی بعد پوسٹر کلر گنا من کار کتا اشی توکا اور ڈیٹیلنگ کی کمی باز ہمیشہ اور ہمیشہ من گوشے کہ جنینانی دل سیاہ، گڑا ہمے وڑ ما کلر پر کت کنیں۔ چلیم کشک کشگ سیاہ بیتا۔ باز وش لگ گئی، باز بہترین۔ مچو ماشاءاللہ حیران ہاں۔ دگہ چارگ لوٹاں ما۔ اے پدا سہانے ءَ بنائینتا۔ واو۔ شدو کہ کمی کار بچے تو بٹن جنگی ہیں بس۔ اے شرٹ ہے، جیک جو بھی نا، ہمیشہ۔ نی اے ادا بٹن سے جاگہ ہمیشہ ادا تر بٹن جنے؟ جی۔ اچھا۔ باز وش لگ گئی۔ گڑا شما بٹن ءَ وت بنینت کت نہ کنے اگر 3D style انگا سکگ ءَ تاں اے کار؟ بنائینے نے، بلے ما مطلب شتوکا ایشی خوبی ہمیشی کہ ما اصلی کانچ جتگیں، اصلی بٹن جتگیں، لیکن درو چیز کمو ریئلسٹک بہ لگی۔ ریئل والا چوشیں بیتی۔ اگر ما آ بلیک والا چوشیں پینٹنگ ءَ بچاراں، منا وہ انگا تک لگگے کہ ما وت ٹچ کو چارت، بلے منا انگا لگے جیسے کوئی گدے پیسے ما چست کتا شر لگینتا، اور ادا ہم منا ہمے لگگے باز باریکی سرا کار بیتا، تو اشی باری ءَ مارا بگوش۔ ایشی توکا خیر منا باز محنت لگتا اور ایشی ڈرائنگ ءَ منا باز کنفیوز کتا بیتا، چہ کہ ایشی توکا ڈیٹیلنگ بھی باز ہے اور ایشی توکا یک یک چیزے مطلب سک باریک ہے۔ اور پدا ایشی توکا من نواز ءِ ہیلپ زرتا، آئی ءَ مطلب کمی باز منا سمجھینتا اور منا گوشتگی۔ پدا ایشی توکا مطلب ہمیں باز سک باز محنت بیتا، ایشی توکا ٹائم بھی باز لگتا۔ ترا چہ مزید جست کنے، بلے انو وہد بیتے گونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنے۔ گلیں چاروکاں، انو وہد بیتے گونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنے۔ وش اتکے گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کناں شمئے وتی مراگش وشی صبح۔ شما بھی انتظار کنگا بیتگے کہ کدی بریک ہلاس بہ بی اور کدی ما برویں چو وشی وشی۔ اگر میں اشا بگوشاں اے بھی دستکاری، بلے اے سچنگ منا بنتا، اے برش اور کلرز آنی ما بنتا، باز وش بنتا۔ شما بھی انتظار ات کہ مزید ایشی ڈیٹیل توکا ایشی مارا سرپدی بدے، ایشی سرا اے چون بنتا۔ ہما زالبول جو چارگے مارا آ بھی حیرانا کہ اے اشاں اگر ما گوشے کہ ما سچنگ مئی محنت کنی، ما اشاں بنینگے اور اشاں ہمے نقش و نگار جو استی وتی، چے گوشنتی، ہنر گوما، کلرانی گوما اشاں چو وش وش بنینتگا، شما ہم حیرانے۔ اگر ما بگوشاں گلیں چاروکاں اے جو استی، اے پینٹنگ سی چو اشاں کارڈ توکا بنینتگا، منی پورا دستے ما باقاعدہ اشاں نا نیل سنگو ہمے نا چو کنا ٹچ کنا چارا اشاں گدے ٹکر چست کتا لگائینتا، انا چیئے چیئے ایشی چی پہلے ہی جو بلیک کلر ما چارتگا آ بھی جو استی شگو کہ دلانی توکا رنگ پر کتا ما۔ باز وشی منا وہی لگے کہ ایشی سرا ایشی باقاعدہ گدے ٹکری کارڈ تا لچینتا۔ ما ایشی مگو دے ما چارن، جب ما چاری اسن من نیلگ ما کم چچی کنی بلکہ گد دیر کا بل نا۔ ایشی دستگ ما بنینتا اور چو باز وشی اور آئی چی پہلا ما چارتگا، جو میں کرا ادا میں گیس نشتگا، آئی یک پٹھانی بنچی بنینتگا جو باز خوبصورت آ، انچو لگے کہ آئی سائیڈ گجرا بھی انچو لگے تھا کہ ادا گدے پرینی ما چارگے کہ ہو سکتا ہے ادا گد پرینتی، بٹ نا، اے پورا ٹوٹلی دستگ ما بنینتگا۔ اور آئی چی پہلا بھی، چی گوشنتی میں کرا یکی آ سجنا چی پہلا جو ما چارت، آ یک دوچی گیا، آئی بعد جو ما چارت گیا پنجابی شال، ما گوشاں شال منا بھی ملی۔ باز خوبصورت دستکاری، باز خوبصورت ایشانی ٹیلنٹ اے۔ ما گوشاں اے انو نوکی سکھ گیا، انچو وشی سرا اے کارا کنگیا۔ اگر اے ٹوٹلی بہ سکھا، سکھگے عمل واسطے زندگی بھر تک سکھگے عمل جو استی ہلاس نبی، بلے انگا اے پروفیشنلی کار کنگیاں اور اشانی جو ایگزیبیشن بہ گئیں، فرسٹ ٹائم جو استی جنکانی زالبولانی ایگزیبیشن بہ کنگے مہروان ہارٹی طرفا چی ڈریم ہاؤس لیاریا اور اشانی ایگزیبیشن نام جو وشی نام یا نقش گلکار۔ نقش گلکار۔ نقش گلکار اور باز بہترین جو استی نام ہے اور اے جو اشانی ڈریم ہاؤس چی، منا کم ڈریم ہاؤس بارو بگوشے۔ ڈریم ہاؤس مطلب وابے لوگ۔ آؤ، من ٹرانسلیٹ کنگے گوشگے تو گوگل ٹرانسلیٹر بنے تگے۔ ڈریم ہاؤس مطلب شمے درسی ہمیں جو چیز ہے، شمے خواب وغیرہ، مطلب ڈریم ہاؤس لگا نی گوش میں ڈریم بھی پورا بیتے، ڈریم ہاؤس اتکا میں وتی جو استی چیز لگتگاں اور یا مائک کی نمتی دستا داتا، مجھے شت بریک کے بعد تو من شے مزید بگو نی تو من اشی باریا بگوش۔ من ایشی ءِ تہا مطلب ساری من ڈرائنگ کشتا، من ترا ساری بھی گو۔ پدا مطلب ایشی توکا ڈیٹیلنگ ءِ باز کار بوتا، اور ایشی ما باز ٹائم لگینتا۔ تقریباً 15، 15، 16 روچ ہمینچو۔ ایشی توکا مطلب باز محنت بھی لگتا اور سک باز ڈیٹیلنگ بھی۔ مطلب کمی باز مشکل انگت کہ ایشی توکا مطلب کار انکمپلیٹ ہے، یہ بٹنز لگی نگی منا۔ بٹنز انگی۔ جی۔ بٹن گرگر آوے تر ملنا۔ جی۔ ہاں بھی باز مشکل ہے سرا جھٹ پٹا شتے نہ ملے تو جامعہ ملنا۔ جامعہ ملنا۔ بٹن ایڈریس بھی داتے۔ ما تئی گما کائیں اور بٹن گری، شرے؟ شرے۔ جامعہ چی بٹن گری۔ تو بٹن گر، ما دگہ شاپنگ کنا۔ اوکے۔ اور اے جو گدے سرا اے، تو یک گدی سرا چارتا بیتا، بنیتا بیتا، پدا ایشی سرا بنیتا، وتی دماغا چی بنیتا؟ اے نہ، نہ، چارتا بنیتا۔ چارتا بنیتا۔ اچھا، باز بہترین لگی۔ ایشی علاوہ ما چارگ لوٹاں۔ ایشی علاوہ ایشی ما ترا پہلا گو مارنگ۔ مارنگ۔ ایشی میں مارنگ۔ واو۔ باز خوبصورتی شکم۔ من آکن نہ جنانی، نی من یقین بہ کہ اے جو استی، چوشینے گمائی بنتا۔ بچا یک چیزے دگری استی، شکمو کیمرہ تو کہہ دے چی زوم بکنے، ما یک کاری چیزی گوشے، شی کیمرہ تو کہہ دے پیش داری، اے جاگہ نا کلر پر نبی تو اے جاگہ کالی یل دیگ بیتا، کانچ نہ لگتا۔ شی کیمرہ توکا پیش دارتا، شی تا کانچ نہ لگتا، شی بارہ ما گپے کنگ لوٹاں۔ ادا کانچ نہ لگتا۔ ایشی چی بھئی کہ ما جب بھی اگر بلوچی گدے چیزے دوچائنگا لگے نا، پر جنگے پر واسطہ جنگے ٹائم را کہ سیچن پروشی۔ سیچن پروشی اور ادا کانچ مجنے۔ اور امی چیز اشیا سیم وتی پینٹنگ توکا ہوتا، منا باز شر لگت کہ ادا و سیچن نہ پروشی بلے۔ ادا و سیچن نہ پروشی، باز خوبصورتی طریقے سے امی بسم کہ پورا ادا ریالٹی ظاہر ہوتا کہ ما بھی ادا اے بلوچے نہ مارا۔ ہاں، اے گڑا بلوچی۔ پمیشکا ایشی چارتے کہ پرجن ایرانی دوچے، بلوچی ایرانی شے گوشتے کہ پرجنگ برگ ٹائم سچن پروشی نا۔ سچن پروشی اور محنت کنگ مپری۔ کانچ جنگ بھی محنتی نا۔ انچو کہ کانچ جنگ کسی زائدہ۔ ما زانا من ہوشیاراں۔ ہاں، من چی کانچ جنگ گلو گل اچی نہ نے۔ اوکے، بس ما وتی گدا ترا دیا، تو وتی گمن ہمیں دے۔ گلو گل اچی نہ کانچ۔ نہ، چشی کانچ نہ لوٹی۔ باز خوبصورتی اور مارنگ تو باز زبردست بنیتائی اور تی آئیڈیا منا باز شر لگے۔ بچہ تو پینٹنگ ات کبھی خیال ایر کوتا کہ سچن مپروشی۔ باز بہترین اور منا وش لگی چو ڈیٹیل سر تو شکار کوتا اشی توکا اور ریئلٹی جو استی حقیقت ظاہر کنگے واسطہ انچو کہ من گوشم وتی آستین کہ اگر ادا کانچے لگے گی بھی من نیم کانچا نہ جنی، کہ من کانچ نہ پروشگ بیتی اور جو استی پر جنگا مردم اے بچہ زالبولے کاراں۔ جنینانی کار ہمیشہ۔ اور ادا بھی یاد اور بیتا ادا نا۔ نکتہ چینی کنوک بھی جنینانی کارے۔ ہمیں مطلب پورے پینٹنگ نچار۔ ادا اچھی منی ایگزیبیشن پر جنو کی کہتے کو دینا اور باز خوش بیتے منا چی۔ کہ ایشی ءَ باز لحاظ کو۔ ہاں، ہرچی پر جنو کدی باز خوش بئی کہ او ایشی میرے سچن بچاری تا سچن چکر ملی مشین نے۔ 5-10 روپے ملی۔ نہ، نی مہنگائی من دل 10 روپے۔ من اوکے کہتے 5-10 روپے۔ انی میں وعدہ پنڈو کا بھی بدی بابا مارا دلتے بچی۔ ہاں، پنجے کی توزی منی کراچی برو۔ ایشی ءَ ما چارگ لوٹگے۔ اے مہک ءَ بنائینتا۔ واو۔ پہلا ما وت اے، ایشی ما زوم کنا، پدا کیمرہ ما زوم کنا۔ اے کانچانی سر بھی پینٹنگ کوتا؟ جی۔ واو، ایشی کیمرہ کا پیش بدارے۔ کلر کئے چوز کتا گودے؟ وت چارتا بنائینتا نا۔ کلر بھی گودے وت چارتا۔ جی۔ گودے کلر منا وش لگے۔ اے بھی جالر فینسی ءَ چہ زرتگی۔ ویسے اے گودے کلر پنک بیتا۔ پنک بیتا؟ جی، پدا من کمو ڈارک کو پرپل سا۔ نہ، پرپل سر زیادہ وش لگ گئی نا، اور انی اے کلر فیشن بھی ڈارک، ڈارک کلر فیشن باز وش لگ گئی۔ اور من ایشی کمو ڈسکرائب کن بگوش۔ پہلا مطلب ما اے بنائینگ بیتگو، ایشی کلر پنک بیتا، لیکن منا پنک دوست نہ بی، وتا پنک کلر دوست ہی نہ بی پرسنلی۔ مطلب تو بلکہ پاپا کی پری والا نہ ہے؟ نہیں، نہ، صحیح نہیں۔ پری مری نہیں۔ ما پاپا ہے مگرمچھ۔ باربی ٹرینڈ نہ کتا؟ نو، ہاں، باربی گرل۔ نفرت بیگا لگے باربی اچھی بھی۔ وہ دیسی گرل ہی۔ گڑا من ایشی کلر پرپل کتو اور ایشی علاوہ منی ماتا جب دیست منی ماتا کو تو چیا شے انی شپ کتا۔ اگر میں موشو منی ماتے سیم انچے ڈریس ہستے۔ جانی اما بچہ ایشی تئی ڈریس زرتا من گلا فوٹو موٹو میں شنگ کتا گڑا ایشی زرتا تئی ڈریس ادا بنیتا۔ منی ماتا چارت، منی ماتا گو تو چیا شے انی شپ کتا۔ پدا سعدیہ گو اے منی ایری ءَ گداں سرا گوشی منی ایری۔ اے من بنائینتا ویسے ٹائم لگتا ایشی بنائینگا، لیکن اے ما وتی دل ءَ چہ بنائینتا۔ کتا۔ چکہ وتی دلا چی بنائینتا۔ چکہ شتو کا کلر باز آں اور کلر گنا مارا تو مطلب آرٹسٹ چچو ٹائم لگت؟ ایشی توکا تقریباً 3 ہفتہ۔ 3 ہفتہ لگتا۔ اور ایشی توکا منی علیہ اور نواز ای، آئی منی ہیلپ کتا اور سرا بھی گوشاں thank you, سرا بھی میں ہیلپ کتا، سمجھائینتا۔ لیکن علی اور نواز آ مطلب زیادہ ہیلپ کتا۔ بلے تو شر کو شی کلر پنک آ چے چینج کو پرپل کو۔ چے وش لگ گئے۔ پنک شی کانچے گرگا ما شتگی، ہرچی رو گود بارتی نا، کانچے گرگا رو سائز است گود، ما ای برتگی۔ ما ای برتگی۔ دکان والا بھی چارگی شما چے کنگے۔ دکان والا بھی۔ پتہ ما ای گوشگو ای سائز دکان والا ای سائز۔ کیا کیا دیکھنا پڑ رہا ہے، شکر ہے میں اندھا ہوں۔ چکہ ایشی توکا سے سائز کانچ لگتگا، ایشی کمو مزنی، پتہ ایشی تو کسان ایشی، پتہ ایشی چہ کسان ایشی۔ دکان والا بیزار نہ بیتا نا؟ بیزار بیتا، رندا چو چارگئی مارا، ما تھوڑے بڑے کر لے، تو کمو مزن بہ بنائینتی، تو کمو مزن بہ بنائینتی۔ مگو انا ایشی سائز ایک دم زیرو سائز کانچ بدے، یہ صحیح لگی۔ اے مردا۔ چچو کانچ لگتا ایشی؟ ویسے منا خبر نہیں چچو کانچ لگتا ٹوٹل۔ ویسے پہلا ما 30 کانچ گتو مزنی۔ شے دستے سرا دوچگا بداتی، شے 8، 9 ہزار لگتگا کانچ۔ بالکل۔ پدا من کانچ جنگا منی کرا بیائے، ما گلو ہے، ما وش وش کانچ جنا۔ یو ایس you منی کرا ہستے۔ اے چیئے ملے چے دگہ یو ایس you ملے چے؟ ہاں۔ بچا ما چوشارا۔ جب بھی شمارا کانچ جنگی بھئی، بٹن جنگی بھئی، منا توار بکنے۔ اوکے، ڈن۔ ما بالکل موتی ٹائم میں شمارا دیما کانچ بٹن جنگے واسطہ کائیں اور تک ما بٹن گرگے کائیں جامع کر لیتا ملنا۔ چونے، چونے بٹن لوٹی۔ ہمیں بخمل والا۔ بخمل والا نیا۔ اسٹیل ٹائپ ہاں۔ اسٹیل ٹائپ ہاں۔ ہمیں بلکہ شیروانی وغیرہ لگا ہمیں والا بٹن ہاں۔ اچھا، یہ تر جامع چی بھی ملا، اگر تر سے زینب بھی وشی ملی۔ اگر تو کرتا والی یعنی کرا بروئے نا، اما جو شیروانی وغیرہ بنی نا، جو آئے نا بگوش کہ منا ای شیروانی بٹنز لوٹی ترا دینتی، شیروانی بٹن سک وش لگی، شی سارا چیئے امی، امی اسٹائل ہے۔ جامعہ بھی برو پٹ ترا ملی، بلے پیپر ازی برو، ترا بائی گلینے شی، جا یہ پاگل ہے۔ نہ، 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 نہ۔ تو باقاعدہ برو، آ ترا گوشا سمجھے کہ فیشن ڈیزائنر ہی اتکا۔ باقاعدہ ترا تو کارڈ دیاں گوشی، مارا ڈیزائن بگو۔ مارا ڈیزائن بگو۔ ہو سکتے ترا بٹن بھی مفتا ملنا۔ گڑ ما گوشا ملگ لوٹی، ای پیمی اگر ما بگوشاں کہ شما اے کار کتا اور اے لاکھوں لاکھوں آنی کار آ۔ اگر ما اشیا بچاریں اور باز وشیں، دیما بھی ہمیں کارٹ کروگ لوٹیں۔ انشاءاللہ۔ ما وہ ہمیں سوچے تھا کہ پروفیشنل آرٹسٹ پہ بنے۔ بالکل، بالکل۔ اور شما نی بھی پروفیشنلی کار کن گئے تا، من اچھو لگ گئے۔ لگ گئے چی شمے کار ہی پروفیشنل آ۔ اور دیمے چی سوچے تھا، تو من بگو باقی ان پدا من جست کنا۔ ما ہمیں سوچے تھا پروفیشنل آرٹسٹ ہی بنا و یہ گنا اور سیر کنا۔ اور شما چیز چو وشی سر شما اے چیز کتگا، اگر من بچاراں شما، منا چو لگے جیسے فیشن ڈیزائنر بھی اے پیمی چیز نہ بنائی نا۔ اے میں فرسٹ ٹائم ما کتگی ہاں، ویٹ میڈیا میں سرا۔ فرسٹ ٹائم ات کو چو مہارت سر شما اے کار کتا۔ باز وش لگی۔ جیسے اگر ما فیشن ڈیزائنر وغیرہ بھی بیچاریں، آ بھی پہلا ڈرائنگ بنینا، چیزانی ڈریسز وغیرہ، اور شما اے پیمی کتا، شما وتی دماغا چی بھی بنائیں تا نا؟ بنائیں نہیں، ما وتی دماغا وتی دماغا چی، بلوچی ڈریسز۔ شمے وتی، گڑا شمے دگہ وتی دوچانی نام نہیں نا۔ من کتا نا، ہمیں والا سعدیہ گل۔ دماغ یوز کتا۔ تئی چی وتی دماغا منا بگو۔ ایشی توکا منی کارے چی وتی دماغا منا بگو۔ ایشی توکا ما اے کتا کہ یکے ڈریس کلر چینج کو۔ آؤ، یک تو ما ڈریس کلر چینج کو اور پدا اے جو یستا نا برزی سائیڈ، ادا بارے چے چے جو پکچر توکا بیتگاں، بارے چے چے بنتا بیتگاں، من سمجھ نہیں آئے گا۔ گڑا من ادا وتی طرف چی فلاورز وغیرہ بنیں، پدا من علی ءَ پیش داریں تو علی صحیح لگ گئی ہے نا؟ پدا علی ءَ گو آؤ، اوکے، چارہ صحیح چارہ لگ گئی۔ واپس یک رندے چارگ لوٹانی۔ چی تو چینجنگ کتا اشی توکا؟ تو ادا چینجنگ کتا اشی گپ جنگ ءَ؟ اے گڑا تو شرک چم سیرمگ مان کتا منی ہیالاں۔ آؤ۔ آؤ، چم سیرمگ۔ پندولے ٹاپ ءَ چی گوشا؟ سموسہ چی؟ من نزاناں۔ من نزاناں، بلے تو چیز چینج کتا، آرٹ بیتا تو یہ چیز چینج کتا شر۔ مطلب تو ادا دوچے کمو پیسہ کم کتگا، آ دوچ مشکل بیتا۔ تو ادا دوچے پیسہ کم کتگا۔ من اے چیز من بگو تو اے والا جاگہ جو اشی ایریا، شولڈر والا ایریا خالی چیئے یلا تا؟ اشی، اشی سرا نوکی کار کائیں۔ اے نہیں، نہیں، اشی کمپلیٹ ہے۔ ایشی انچو منا وش لگ گیا گڑا من بالکل، اور ما ترا گوشے تو شولڈر والا ایریا کالی ہوتا نا، گپ ایشی کہ اگر اے ڈریس توکا بہ بی نا، جیسے میں میدگر وغیرہ سیرا ظاہر نہ بی۔ لچاں، لچاں کانچک موشو باز شرے تو کارے کتا۔ اے ہما مردمانی واسطے جو تی میدہ پچ کنا سیرا۔ ما ہر چیزے سمجھ سوچ کے بنائیں۔ بالکل، بالکل۔ اور ہمیں یہ زالبولانی کاری کہ چے گوشنتی اما جیسے اگر ما سیرے جاگے، جیسے انی شپے تو ڈریس بنینتا بقول تی ماتے گا، تو انی شپے ڈریس بنینتا اور انی شپے مردم ہیئر اسٹائل بنینا، ظاہر سی گپی۔ گڑا ای واسطے مید کانچانی توکا لگا، مید سدا وغیرہ۔ باقی شری باز خوبصورتی سر بنینتا اور یکی ہوا گد پر جنگ والے کار آسانی کوتا بے۔ جنین ہمیں چیز ماہرا۔ ہمیں چیز باز خوبصورتی۔ جنین بلے آرٹسٹ بی بی، ہرچی بی بی، مطلب ہرچ کاری توکا بی بی، اے چیزانا دماغ ایر کنتے۔ بالکل، وتی جنینی چیزانا نہ بولی کدی بھی۔ گوشن کہ چے گوشنتی، آسانی پیدا کا وتی واسطہ بھی، دگرے واسطہ بھی۔ بالکل، اگر جیسے ایشی پر جنگے ٹیم اگر بروتے ظاہر سی بات ہے، یہ کوپگے کرے کانچ دیر کنا کپانا۔ نی بچہ ایشی بھی پر جنگ والے وہی علاوہ بھی ظاہر ہونے آئے انت سریک سرا بھی مردم۔ سریک سرا بھی نا، ہمیں گوشے کہ دا کوپگی سرا اگر مشے پر بھی نا، اڈا پر جنین ایشی گڑا مردم تکلیف با۔ مئے ڈسکشن ء بچا ما دوچانی بارو ء ڈسکشن کنگے۔ جیسے جو میں زالبولانی گپ کو آئی ء ڈائریکٹ منے ایڈریس بھی دا۔ ایشی بٹن جامعہ چی ملنا۔ جیسے اگر ما بگوشی کہ جیسے تئی ڈریس وش لگے تو گورا کو تئی منی ڈریس آؤ پلانا دوچی پلانی کر دوچینتا۔ ما دوچینتا نا گڑ ما تئی گا بھی وش کمو کم مکا۔ ما بندی کے پیسے کہ ما پہلا چی پر جنائنتا نا گڑ ترا کم کنتے۔ نی امی چیزی باز منا وش لگے تو منا بگوش تو اے تو وش وش ء کار کنگ ء، دیما بھی ہمے چیز ات کرو لوٹے۔ جی، بالکل۔ من ہمے سوچتا کہ ہمے چیز کنا جو من کنگ ء۔ ویسے پہلا تو شوق بیتا، کسانی شوق بھی ما ڈاکٹر بنا، انجینئر بنا، لیکن انی انا، انی بس آرٹسٹ بنا، انشاءاللہ۔ پہلے تو یہ سوچتا ڈاکٹر بنی، انجینئر؟ انا، انا، پہلا من سوچتا بیتا من ٹیچر وہ انی بھی استا، لیکن انی شوق نہیں، دل پروشتا بس۔ دم برتا۔ اللہ دا دل پروش گیا۔ لیکن کلر سی۔ سہانا کلر ہی۔ سہانا کلر شروع کا، جلدی جلدی کلر شروع کا۔ یو ایچ یو بجا بھی۔ یو ایچ یو بجا۔ ملے چینا پدم شزیر ریڈ کلر بکا اور کمو کوئی وشی نقش نگاری میں پروشتگی چیز نظر میں تھی۔ چیئے دل پروشتا؟ بس کافی ٹائم بہ گئے، مطلب ٹیچنگ بور کرنا۔ بور بیتو۔ بور بیتو۔ دل پرشتا بور بیتو۔ اے کار ات کو مزہ کہتے نا۔ اے کار ات کا کس بور نہ بی، ہرچی بور بی نا آ ہما کار کاں۔ اور میں سر اکثر گوشی، ہرچی مطلب ڈپریشن توکا بی، یہ ٹینشن، آرٹ ء بزیر نا، بچار شمارا چے فیل بی۔ نی میں ترا بھی ایڈوائس دئی۔ بالکل، بلے اے ٹائم نہ ترا ڈپریشن ء شکار بیگ لوٹی، نہ ترا کوئی ٹینشن ء شکار بیگ لوٹی۔ موشن گشما کسان ہے اور ڈپریشن اور ٹینشن ء گپا بھی میں شمئے زبان ء چی اشکنگ نہ لوٹاں، چیا کہ اے گپ منا شر نہ لگا۔ اور شمئے کارا کنگے تا باز شر لگ گئی، شمئے ہمے کارا بکنی تا کنٹینیو۔ مشو مردم ہما کارا بکا جو آئی توکا آئی را خوشی بھی ملی۔ جی۔ خوشی بھی ملی، بالکل۔ اشی توکا شما وتی نام وغیرہ نہ لکھتگا؟ اشی توکا انگا میں، اشی توکا باز کار استے، فریمنگ بیتے، نام لکھگ بینتے، مطلب انگا باز چیز استے۔ شمے اگر میں بگوشاں، دو روچ، ما گوشاں ہفتہ والا روچ ہے نا؟ باندگی یک روچ بچتا، مطلب۔ مرچگی اور باندگی روچ ہے۔ آؤ۔ انی گڑا مرچی گا چی ما کار اسٹارٹ کنے، مطلب فریمنگ کے کار اسٹارٹ کتا نا؟ آؤ۔ بس، مرچی باندا ختم بینتے۔ صحیح، بالکل، میں اشی سرا مزید جو اسے گپ و تران کنے، بلے انی واد بوتا گلے چارکو گونڈوی بریکے، بریک حضوری بریک پتی مراگشا برجا کنے۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکا، یک رندے پدا شمارا وش اتک کنگیا، شمے وتی مراگش بلے انگا شمارا وش اتک کنگیا۔ وشی صبح انچو کہ شما زانتا، یک رندے پدا کایاں، ما جو منا پہلی رندا چارگیا، ما شمے میزبان ہما بلوچ۔ گلے چاروکا جم شما زانتا، شمے ہوسٹ ہستی، جو شمارا باز دوست داریتی، شما یرا دل نہ بیتا اور شمے واسطہ ما وتی مراگشا ہر وعدہ خاص کنی اور شما زانتا کہ شمے جو استی ہوسٹ شمے واسطے سرپرائز بھی ایر کا۔ مرچی بھی یک کسانی سرپرائز استی، کسانی نا، ما بس مزنی سرپرائز استی شمے واسطہ۔ ما بریک ءَ شتی، بریک کے بعد ما گوشاں، ما شمارا اسٹارٹنگ ءَ نہ گو، اگر ما شمارا بگوشتی کہ شمے واسطے سرپرائز ہے، گڑا شمے دل دارگ نہ بیتگا، شما گوشتے کدی بریک ہلاس بی، کدی بریک ہلاس بی، یعنی شما سکون ءِ سر بریک ءَ ہلاس کتا اور شما بریک کے بعد پیداکے۔ ما شمارا یہ گوشی ہیں کہ شمے واسطے یک سرپرائز یا سرپرائز چی ہے؟ ما اے لوٹا کہ منی جو کیمرہ مین ادا منی کرا موجود یا کمو کلی میں سرپرائز ءَ گوشے نا دیدار بکروائینی کہ میں جو استی مراگش ءِ توکا مرچی کئے نشتا اور شمے سرپرائز کئے موچا کیمرہ میں مرچی کی گیسٹ جو سرپرائز گیسٹ میں آئی نیمگا بترینی کہ میں مرچی کی سرپرائز گیسٹ کئے۔ بالکل، شما ای دیست اور شما ای پجا ہم آرتا، منا نام گوشگے ضرورت نہیں، بلے انگا میں اشی نام گوشگے ہاں کہ علی جو استی میں مرچی کی سرپرائز جو میں گلے چاروکانی واسطہ، آ جو استی مہروان آرٹ، مہروان اکیڈمی جو استی، اگر میں بگوشاں کہ بہترین اسٹوڈنٹ ہے اور ما آئی بارو زیادہ نہ گوشاں، گوشاں مزید جو استی علی وتی باری مارا بگوشی اور آئی ہم گپ اشی کہ آئی گوشگے ضرورت بھی نہیں، بعضی مردم آئی زانتی، بلے پھر بھی جو گوشنتی نا کہ یک فارمیلٹی گڑا بیا پورے کنیں۔ جی علی، چونے وش ات؟ سجنا چہ پہلا السلام علیکم اور وش ات کنا ترارا تئی وتی مراگش ہمیں بسم وشی صبح۔ السلام علیکم، منی نام علی جان بلوچ ہے، چا لیاری ءَ چی ما واسطہ داراں۔ ای ازم آرٹ جو استی کسانی ءَ چی ہر انسان ءِ تمان بی۔ آ بلے کدی پالش کنگے دیری بی۔ او آ پالش کنگے واسطہ مہروان جیسے اکیڈمی ءَ وتی کسانی کسانی گونڈلانا پالش کنانی استی ایبلٹی نا پیدا نا قابلیت آنی توکا چیچی مانی۔ اور آ اسکل مردمے تہ بئی آئرا بس پالش کنگے دیری بی، انچو کہ میں ای گونڈلانی، ای جنکانی استی دیمترے بہوکی ایگزیبیشن ہے۔ آ ایگزیبیشن نقش گلکار ءِ نام ءَ۔ او ما لوٹے کہ درائیں آ بیایا ای ایگزیبیشن ءَ پارٹیسپیٹ بکنا، چیئے کہ فرسٹ ٹائم بلوچی دنیا ءِ توکا تہنا جنکانی ایگزیبیشن بیگے اور آ مختلف کلچر ءِ سرا۔ انچو کہ جنکانا وتی آ مختلف کلچر زرتا، آ رنگ ءِ گوما وتی احساس پیش دارینتا۔ آ احساس، آ جذبات جو آنی توکا استا اندراں، بالکل ما اینا بیان کرت نہ کنے، ہر کا وتی ءَ وت بیان کا، جو زبان ءَ ما بوت نہ کن، آرٹ ءَ ما پیش داشت۔ بالکل، بالکل، باز شری کاری۔ اگر ما گوشا کہ مہروان اکیڈمی ءَ کتا کہ اے جو استی جنکانی فرسٹ ٹائم اگر ما بگوشاں کہ بلوچ جنکانی آرٹ جو استی ایگزیبیشن بیگیں، ابھی ڈریم ہاؤس ہے۔ جنا چہ پہلے جو سوال اشی کہ منا ڈریم ہاؤس ءِ بارے کمو سرپدی بدے۔ ڈریم ہاؤس جو استی سلیٹر ہاؤس ءِ کرا ءَ سر سبیر جو باز ایکٹیو بچکے آئی استی میں سر ءِ کر آئی استی ڈریم ہاؤس ءِ ابتدا زرتگ کہ آئی ءَ ٹیوشن ءِ طور ءَ پچ کتگ اور سجیں مردمانا ارینج کتا۔ نو اے ذمہ داری ءِ تحت آئی ءَ سوچت کہ ما ڈریم ہاؤس ءِ تہا یک رونقے بکنیں آرٹ ءِ صورت ءَ، گڑا آ اشانا جیسے پلیٹ فارم داتگ کہ بیا مئے جاہ ءَ شما وتی رونقیں آرٹانا وتی بجنے۔ بالکل، باز خوبصورت۔ اور جو ما اے اشانی آرٹ چارتگاں، اے دستکاری باز خوبصورت ہے۔ ما گوشاں اگر ما گدانی سرا بھی گندی کہ اے جو استی دستکاری بیتا، اور ما ادا یقین کا علی اگر تو ادا نشتگے شمن وتی آرٹ داتگا نا، ما جو چیک کنی کیمرہ پہ نا، ما سائیڈ سے ناکن جنگے شے، بلکہ گدے ٹکرے لچینتگے۔ ہمیں چیز بیگی۔ اور یک دگہ یک سوالے ترا چی استی منی، جو میں اشکتا کہ علی جو استی چاہ باز وش بنینی، علی یہ چاہ چی مارا چے گوشنتی طاقت ملی اور چاہ پتی راست چی جو مردمارا آرٹ شوق نبی انگا آرٹ دیما پیداک ہے۔ چار چاہ چوناہا وت یک ریفریشمنٹ نام بھی آ لازم ہے کہ ورگ بھائی مردمے جب روتے گڑا آئی ذہن فریش بھی جب لاپا چیزیں روتے۔ بلے چاہ ءِ منی تعریف کناں، نوں من نزاناں کہ آ وجہ چائے پتی ہے یا منا۔ دوئیناں چہ یکے بوت کناں۔ صحیح ہے۔ باقی ریفریشمنٹ ہے، جیسے کہ چائے دورانا یک طورے من گوشا اشانی نشہ ہے اور علی چائے اشانی نشہ ہے۔ ہمیں واسطہ علی چائے تعریف کناں۔ اگر میں بگوشاں کہ یہ چاہ یک حلال نشہ ہے، بلے حلال کدی میں صحت واسطہ چے گوشنتی خراب بی، من ازانے گلے چاروکا اگر چائے کپ من گونے موتی ہر مراگش تا اے گپا گوشاں اور ما علی ار بھی گوشاں اے گپا کہ چائے توکا شکر پلیز کم بکن، پتی مان بکن، شکر کم بکن۔ چیئے کہ اگر میں بیچاری میں جو استی پاکستان شوگر امراضانی توکا نمبر 1 نے سر آئیں۔ میں گوشاں کہ اے نمبر 1 ءِ سرا اے جو مئے اے جنک ادا نشتگاں، ایشانی آرٹ ءِ سرا اے بروتی مئے پاکستان نمبر 1 ءَ، بجائے کہ شگرے چوشینا چی۔ اور تئی چایانی تعریف ما اے چوشینا اشکو کہ تئی کشا جو اے جنک نشتہ، تو وت بگو۔ منی گوشگا چی پہلے تو بگو، تو چے گوشت؟ من ہمے گو کہ من اسکول ءَ مطلب ڈرائنگ ءَ انچو ایکسپرٹ نہ بوتگاں، مطلب شوق بھی نہ بوتا منا۔ کدی بی، کدی سی گریڈ اتکگا ڈرائنگ ءِ توکا۔ بلے بھی من آرٹ کلاس جوائن کو، پدا یہ بعد کمی باز انٹرسٹ منی توکا ات، بلے علی ءِ چایاں گوں زیادہ طاقت کہتے۔ کارا، چا مطلب ما ورے، گڑا کار کنگا زیادہ دل گوشی، ہمے پیم۔ بالکل۔ نی پمیشکا ما جست کو کہ علی ءَ بگو تو چائے تو کجام جنتر منتر، کجام آیا تا وانے، کجام پتی ءَ استعمال کنے جو مارا بھی بگوش، ما بھی وتی گلے چاروکا گوشی بلی چائے ورو رائنت کا بھی جو استی آرٹ ءِ شوق بیتی۔ صحیح، اے آرٹ ءِ شوق ہر انسان ءِ توکا بھئی، اور اے جنتر منتر، اے درائیں منی آرٹ ءِ توکا منی ٹائم ہے۔ منی چائے بنانے کے توکا بھی منی ٹائم ہے۔ اے ٹائم جو استی، ما جب چائے واسطہ بنانے کے واسطہ دیاں، ما ہم بنائنا۔ یک گوشنتی کہ تجربہ بلے بھی، چاروکا ایکسپیریمنٹ مطلب بھی۔ علی مئے گوشا جنگئی کہ آئی وتی قیمتی واد مارا دے گئے۔ جی۔ ارے تو مئے گوشا جنگئے نا؟ نہ، آرٹسٹانی واسطہ قربانی کہ وتی قیمتی واداں نہ دیاں۔ چہ کہ مئے روژن ہم اشانی واسطہ وا ظاہر ایشانی ریفریشمنٹ لازم ہے۔ منی چائے وجہ یا اگر ایشانی دماغ زیادہ کار کو، چوشے کار کنا، گڑا ما زندگی بھر چاہ بنائے نشے۔ واہ، بچا چونے وشیں گپے واسطہ ما گوشاں علی واسطہ چاپ جنگ لوٹی۔ اور تو ہمیچو وشی چاہ بنینے، تو ہمیچو وشی آرٹ بھی کنے۔ اور من اشگو کہ علی ءَ بھی مدد کتا اے چیزے توکا مارا۔ گڑ علی ما گوشا کہ ایشاں وتی جو پینٹنگز وغیرہ ہستاں، اے مارا پیش داشتاں، ڈسکرائب کتا، تو بھی ایشانی باریا مارا کمو چیزی بگو۔ چر یک سینئرٹی حسابا کہ من ایشان چہ کم سینئر آں، آ دگہ ہبرے، بہرحال ما استی ایشانی آرٹ ایشانا جوڑ کتا، ایشانی رنگ ایشانا ایر کتگا۔ ما استاد ءِ کار بھی کلی فنیشنگ لیول ءَ کہ آ چیزانا چارگ۔ بس نگرانی ءَ منی و منی استاد ءِ بوتگا۔ ما بس لہتے لہتے چیز چارتگا، بلے من جب ایشانا فنش کنگا بوتگا، ایشانی اے رنگانی ایر کنگ، چر یک آرٹ ءِ فیلڈ ءِ حسابا جو آئی رنگے ایر کنگے، آ میٹر کا جب یک جونیئر ایر کا، یک بالکل بگنر ایر کا اور یک آرٹسٹ ایر کا۔ اے رنگے ایر کنگ اور آیانی بالکل شیو دیگ، شیو ءِ گونا گونا آیانی مختلف رنگانی پیش دارینگ، اے باز بلائیں چیزے۔ جب من ایشانی فنیشنگ لیول ءَ جب ما رستو، آیانا کلی لاتے لاتے جگہ ترتیب داتا اور ما اے دیستا کہ باز، باز جنکانی توکا ٹیلنٹ استے۔ اور باز بہترین، جو گوشے ایشاں ما شما انگا گوشے کہ منا ای گونے تا میں چار گئے تھے دستے وت انگا من ناکرنگ میں جو خرودگی چارے میں بلکہ من گندے کہ میں آرٹ خراب کرنے، بلے منا لٹرلی یقین ہے کہ منا چو جو ای پرسنلی جو ای جو نشتہ ہے شگو کہ ما دلانی توکا رنگ پر کنگے، سیاہیں دلانی توکا رنگ پر کنگے۔ باز، باز خوبصورتی گپے کتی اور اشی جو پینٹنگ آ ما لوٹا منا یک پینٹنگ بدے ہمشیا۔ جو باز خوبصورت گپے کتی اور اشی کہ اے پورا سیاہیں، اگر گوشا کہ اے پورا سیاہیں دلی اور ما اشی توکا رنگ پر کنگے۔ جب اشی منا اے گپ جا، گڑا اے گپ میں سرپد نہ بیتا کہ چون دلانی توکا رنگ پر کاں اور ما لوٹے کہ اشی یک رندے پدا زوم بکا کیمرہ توکا پیش بداری کہ اے گپ منی سمجھا نیت کہ چون دلانی توکا، سیاہیں دلانی توکا رنگ چون پر کنگ بئی۔ نی یک اے آرٹسٹ ءِ یک دماغ ءِ، یک ذہنیت ءِ، یک آئی نظریہ اور آئی مارا اے جب پیش داشت منگو وا کہ مطلب بہترین ہے۔ اور اشی توکا اشی جو نقش و نگاری کتگاں اور اشی جو اشی بابت سرپدی دات چو وشی وشی پل بنینتگی۔ ما گوشا کہ ہمے وڑا درسیں مردمانی جو استی ہما مردمانی کہ دل سیاہ آں، اے ڈیوٹی تئی کہ تو کلر پر بکنے۔ کلر پر بکنے۔ اور دگہ میں چے اشکتا کہ علی تو بھی کانچ جنے؟ چر کانچ استے جنگ ما اشان چے سکتا۔ فرسٹ ٹائم اشانا کانچ جتا، بس آئی ایسا۔ چونا آرٹسٹ ہر چیز را ترتیب دا۔ آ لوٹی آرٹ اشی کہ کوئی چیزی بے ترتیب ایرے تو ارا ترتیب دے، یعنی تو آرٹسٹک نظریہ چی تو ارا سوچگے، تو گوشگے کہ مارا ترتیب بدے، خوبصورت بلگی، آ خوبصورتی بیسکلی آرٹ ہے۔ اور انچو کانچ جنگ ما اشان چی سکتا، you H you سرا ڈرائنگ کشتا ہوتا، بس آئی بس بجا you H you سرا لچینے۔ بس اے نمونہ۔ اے چیز ما ترا چہ جست کنگ لوٹاں کہ جیسے انچو کہ ما جنک وت اے چیزا چہ واقفی کہ ما یک چیزی واسطہ، یک چیزی پسند کنگے واسطہ، یک گدی واسطہ بازیں دکان رویں، گداں شنگ کنیں، آخری یک چیزی مارا پسند کیتی۔ جب اے آرٹ بنینگا بیتگاں بلوچی دوچانی سرا، گڑا ایشاں چے چے کارنامہ کتا ہوتا؟ ایشاں بازیں کارنامہ کتا۔ ایشاں اول تو سجنا چی پہلا اے بلوچی دوچانی پٹو ہنڈا ما لگتے مختلف کلچرا خیر بلوچی ہے۔ اور ما وہ حیران بوتی آ ٹپانی نام ما بچکانا پہلی بار اشکتا کہ بھائی برے مرتگے بانور، برے بانور کنڈ، نصیر دتان، وہ بازیں مطلب ہمیں ایشانی نام داتگا۔ و ما پریشان بوتے، ما بچکی چیزا چی بالکل ناآشنا ایں۔ بہرحال ایشانا آ چیز پٹتا، ریفرنس پٹتا اور آئینا ایشانا آ چیز جوڑ کتگا۔ نی گلے جالا لازم نیم دوچ لازم ہے نا؟ نیم دوچ و ضروری ہے۔ ضروری ہے نا؟ نی علی گوشی سارا گو اے و مطلب باز کم لگ گئی نا۔ گڑا علی پریشان شی سادیا نی چے کنے، مگو بیا نیم دوچ پٹے۔ گوگل کتا نیم دوچ پٹتا داتا علی پدا جالا نیم دوچ۔ منی خیال استی ہمیں دا۔ بالکل۔ فنیشنگ واسطہ نا، کمو ترتیب نہ ات، مگو چی بکنا، ای کمو کسان لگ گئے، جالے۔ جالا علی نیم دوچ گڑا بنائینتا۔ دیم پیش دارا کیمرہ کا کہ اے کجام نیم دوچ جو علی ء بنائینتگا۔ ما و اشانا گوشگے کہ جیسے یک دوچگری بھی ما آئی ء را گوشے کہ تو باز وش دوتکا اور ما وتی سٹا کارگیں تی کرا۔ ہاں۔ بچارے تی سٹا کارگیں پینٹے بکن۔ اور ایشی کہ نیم دوچا بیچارتے علی ء دوتکگاں اور ہرچی ہرتی نیم دوچ دوچائینگی علی ما کانٹیکٹ بکا اگر کلر ہم گو۔ اگر کلر ہم گو۔ پوائنٹ گوشگی اگر کلر گو۔ باز وش اور باز خوبصورتی سجنا چہ پہلا ما ہمیں چارتنا۔ اور گپ اش انت کہ شگو کہ اے بلوچ چاگردی نہ دگہ چاگردی اے جنکی ء۔ اے چیز منا باز شر لگت کہ آئی ء یک یک چیزے شیتکا واضح کتا، اے دوچ ایک دم چو وشی سرا بنیتا۔ ایشان ما بازیں آئیڈیاز بھی داتے چیٹنگ کرنگے۔ ما گوشتے۔ چو باز وشی سرا ایشی بنیتا۔ نی ایشی کہ شما، علی منا اے سوال ترا چے کہ تو سینئر بھی کہ شما چون اے آئیڈیا ات کہ مارا جنکانی جو آرٹ ایشانی واسطہ ایک ایگزیبیشن کنگی؟ اے درائیں کریڈٹ روتی چنا میں سر رحیم سرا، سر رحیم غلام۔ آ ہستے ہر وہدا آئی ای جہدا لگتا کہ جنک بچک درائیں ما دیما بجنزیں، میں استاد اے آئی پلاننگ آئی ذہنا بیاں۔ او ہستے آئی ای پلاننگ شیئر کو منی گوما اور دگہ سنگتانی گوما، گڑا ای پلاننگ ء بابت ء گڑا من ای کار اسٹارٹ کو۔ ای جو آئی ذہن اتا، آئی ذہن عکاسی ہے کہ ای ٹیم، ای دورہ کہ استے ما جنکارا بدے۔ ما جنکانا یک پلیٹ فارم بدے، تہنا جنک ببا، آ مختلف کلچر سرا ببا۔ چہ کہ اگر ما تہنا بلوچی کلچر دے، او میں وہ کلچر ما یہ فالو کنے پورا۔ باقی دگہ مردم ناراض بیاں کہ بھی تو یک پنجابی کلچر استے، یک سندھی کلچر استے اور یک پٹھانی کلچر یا آرٹسٹ آرا کوئی چیئے سیاسی چیئے نہیں، وہ کوئی واسطہ نہیں، آرٹسٹ ہے، اگر موشا کوئی دین مذہب نہیں نہ بھی، آ خالی انسان اور بالکل، آئی آرٹسٹ ہے یا کوئی ہنر ہے، ہچ سرحد نہیں۔ واقعی۔ ہما اے کلچرانا زو مختلف استے دیما جنزان کو، اے جنکانی دستا دات کہ شمارا اے بنائنگی آں، انو شمے حوالے آں۔ و پدا ماشاءاللہ ما و حیران بوتا کہ فرسٹ ٹائم سہانا استے بنائنتکا سہانا بلوچا، اور فرسٹ ٹائم ایشی چوشے کار کتا۔ یعنی بنائنتا پوسٹ کلر جو چکیا کار کا، وہ سجے ہمیں مطلب رنگانی گوما وترا بھی مین کنا، اسکیچ بک کا پیڈا نا بھی مین کنا۔ بلے فرسٹ ٹائم ایشی چوشے کار کو۔ اور مہک بلوچ ء، سعدیہ بلوچ ء اور دگہ مئے گونڈل بھی استا ہے نا کار کت۔ باز خوبصورت اشانا رنگ گیر کتگ۔ اور ما لوٹے کہ اے آؤکیں ایگزیبیشن ء ہرکا بیت اے نقش گلکار ء توکا شامل بہ بی۔ بالکل۔ اور گپ سعدیہ کی، اگر میں سعدیہ گوشت، سعدیہ منی وتی بیسٹ فرینڈ ہے بھی، نامی من سعدیہ۔ ہیلو سعدیہ، ادا دگہ سعدیہ اتکا منی کرے نشتا۔ اور سعدیہ جو بنینتگا پنجابی شال باز خوبصورت، باز آئیے توکا جو استی اگر شگو کہ یک محل بھی، محل بنینتگا جو ما پیش بھی داشت اسکرین سرا باز خوبصورتی انداز ء بنینتگ ات۔ سعدیہ، میں ترا جست کناں، تئی دماغ ء چون اتکا کہ ترا اے پنجابی شال بنینگی اور ہمے شال سلیکٹ کنگی؟ منی کرا چو مطلب بازیں پکچر بیتگاں، چیز بیتگاں، جو منی کرا بیتگاں کہ من مطلب سلیکٹ کنگی بیتا کوئی بھی، گڑا من گو کمو چیا نا مطلب ڈیٹیلنگ ء توکا برواں، ڈیٹیلنگ ء توکا کار بکناں، گڑا ہمے واسطہ منی سلیکٹ کو۔ بالکل۔ اور مہک ء جو بنینتگا، اگر میں چارت باز خوبصورتی اور سر، اور جو ایشانا پشتون یک بنچے بنینتگا جو موسیانی شولڈر سرا بنی، کرتیانی سرا بنی یا اگر ما لوگا چاری بیڈ شیٹ وغیرہ انچیں چیز اور باز خوبصورت اور اشی سائیڈ ءَ جو اشی گجرا بنینتگ تے لٹرلی من گونا من نیل جنگ تے بلکہ اکو لگو دل اچینتا ہے نا۔ ایک تو کیمرے توکا بھی شو بیگے من آکو نے میں چوشی کنگے شی گلے چارکو ہو سکتا ہے جاتا کہ باز وشی سر اور آئی سر تو کانچ بھی جتگا اور آئی علاوہ اگر ما کائیں ما آٹوگراف چاہیے۔ چو وشی سر سہانا کہ تو بنینتگا اور تی کانسیپٹ منا سجنا چہ زیادہ دوست بیتگ، ما گپ بجنا کہ سیاہیں دل کا رنگ پر کنگ والا کانسیپٹ سک وشا، باز بہترین اور شما باز بہترین کار کنگے تا اور ایکسائٹڈ تا شما تی ایگزیبیشن سک باز۔ باز۔ واہ، بندی کے چنی آئے گی۔ انی وہ ترا وپسگی بھی نہیں، ترا شپا وپسگی بھی تنی سو۔ انگا بلے یک چیزے ہستی، علی، اے گوشی من جامہ کلاتا روگی بٹن گرگے واسطہ۔ منی سجیسٹ کناں شریں چیزے برو ہاں۔ اے برو ہاں۔ اے چیزے گڑا، اے چیزے توکا ترا اشی ہیلپ کنگ لوٹی چیا کہ آ کمو کرتا اسٹائل باز وشی سر اشی ڈیزائن بنیتا۔ گڑا جی۔ اے چیزے توکا ترا اشی ہیلپ کنگ لوٹی۔ شما بروے تو تی اسکیچ تیاری بکنی تا علی را دیتا بٹن گرگے واسطہ۔ او، اے باز شریں چیزے کہ منا راہ بدیاں۔ اسکیچ بنائینتا ایر کتگی، باقی درو کار علی ءِ سر ءَ۔ بالکل، بچا علی نی ایز اے سینئر، اگر جی۔ جیسے گوشتے نا، من کمو سینئر ہاں، گڑا ایز اے سینئر اے تئی کار، جیسے تو اینڈ اگو کہ من چاراں کمو فنیشنگ ٹائم، گڑا بٹن بھی فنیشنگ توکا کایا نا۔ جی ہاں، بالکل، ما بٹنانا گرا او استی کارانی او بٹنانا ما لچینا، بلے مسئلہ چی اے؟ بٹن کیا گتا؟ سوال ادا کے گوشتی۔ اور دگہ ایک مسئلہ بھی ہستی علی، جنک ارے یک چیزے پسند نہ کدی۔ اگر تو بٹنا گرے کاری شوی بٹنا نہ زیرا۔ یک مسئلہ ہمیشہ۔ پمیشکا مشا وتی دوستی ہے، وتی حساب ہے، چیزاں نہ بگرا بیارا، کلی مانا اور اے چیزا چہ شرے کہ شمارا ایکسپیرینس بھی بیت کہ اے چیزے اگر جنک اے دوچاں کلی جو اسے زالبول بلوچستان ہے توکا دستکاری کنگے اور ایشاں اے چو بنینتگاں، مطلب، اے پیم بھی مشا مردم بنینت کت کن، آ بھی دستکاری، اے بھی دستکاری، بلے گوشی کہ ما سچنے دستا کنگ نزانی، بلے برش، ہرچی ٹیلنٹ ہے، ہرچی ٹیلنٹ ہے۔ اور ما گوشا کہ ما بلوچستان دستکاری بھی پروموٹ بکنی اور یہ پروموٹ کنگے باز منی نظر بہترین طریقے کہ شما آرٹ ذریعے یہ چیز آتا۔ اور میں اے ٹیما ما بگوشاں اگر گوشا غلط نبی کہ مرچی منی جو استی اسٹوڈیو لکھانی سامان ایرا۔ بالکل، بالکل۔ بالکل، لکھانی سامان ایرا اگر میں ایشیا بے بری دیما اور شما باز وش کار کنگے تا۔ اور اے جو شما کتا کہ ایگزیبیشن گولے چاروکاں، اے بیگے جو استی ہفتہ اور اتوار والا روچا بیگے، من بھی رواں پرسنلی، ما باز فین بنتگا، آٹوگراف زیرگا مودا کائیں، ادا آٹوگراف زرت نہ کنا۔ اودا کائیں اور ما لوٹا گولے چاروکاں شما بھی اودا بیائے تاکہ اودا منی گولے چاروکانی بھی ملاقات بہ بی اور ہما گیسٹ ما ادا آرتگا مرچی ہما گیسٹانی گما شما ہم اودا ملاقات بکنے۔ اے جو چیز شما ادا اسکرین سرا چارگا اتاں، اسکرین سرا بلے ہمیچو کلیئر، بلے ہمیچو فوٹیجز کلیئر بیاں، بلے اشانی جو ما دستا کتا اے اسکیچ چارتگاں، اے پینٹنگ چارتگاں، باز خوبصورت اور اشانی ریئل چارگا مزہ ہی دگر الگی۔ اگر شما بچاریں اور میں اے چارتگاں منی بھی انٹرسٹ جو استی ڈیولپ بئی کہ من بھی بیایاں کدی علی دستے چایاں بوراں اور جو استی اسکیچ اور پینٹنگ وغیرہ بہ سکاں۔ اور جو اشگو کہ پہلا شما پینٹنگ، اسکیچ آ چی سٹارٹ کتا، ڈرائنگ کتا، اشی گڑا اے ہما کاری نا کہ پہلا ما گودا بری ٹپا جنینگا۔ ہاں، راست ہے۔ ہاں۔ بالکل۔ بالکل، پہلا گودا ٹپا جنینگا بری، پدا آئی نیم دوچا دوچائینی، پدا آئی بعد دوچا دوچائینی، پدا آئی پر کنی، پدا کلری مان کنی، پدا چم سرمگی کنی، باز کارا۔ اور شما بھی ہمی اسٹیپ سرا کتا؟ ہاں، پہلا ما اشی ڈرائنگ کتا بیتگی، پہلا اسٹرکچر کشتا بیتگی، پدا ڈرائنگ کتا بیتگی، نی پدا پینٹ کار اسٹارٹ کتگی۔ پدا پینٹ کار اسٹارٹ کتا۔ نی درو مطلب اے چو جیسے من ایشی زیر من یک یک چیزے کلیئر بکا بگو۔ جیسے سجنا چی پہلا کہ ترا ہر جاگے بلیک کلر کنگی تو درستی جاگے بلیک کلر کتا؟ سجنا چی پہلا ما ایشی ڈرائنگ کشتگی، شرے؟ اوکے۔ ڈرائنگ رند ما ایشی سرا جو ایشی پورے مطلب نقشے ہما کشتگی، ہمیں کلرے گونا۔ آئیے رند ایشی سرا کسانی کسان ڈیٹیلنگاں گندگے۔ استے؟ بارگی بارگی ڈیٹیلز جو بندیک افیکٹ۔ جو بندیک افیکٹ ہاں، دے گیا۔ آؤ۔ رندا ما ایشی سرا کار کتگی۔ جو کلر کاری ونگا ایزی ہے، جو رندا ڈیٹیلنگ کاری باز مشکل ہے۔ گل چاروکاں، میں ایشی کیمرہ توکا ہمیچو واضح بکنا، انچو واضح بیت نکاں اور شما بیائیتاں، جو استی ہفتہ اور اتوار ورکشاپ۔ موشا علی تو کمو اشی بارو مارا ڈیٹیل ءَ بگو، ٹائمنگ وغیرہ، چی لوکیشن ءَ بی۔ جی ہاں۔ اے جو مئے ایگزیبیشن، آؤکیں ایگزیبیشن اے، 7 و 8 استے جشینہ بیگئے، تاریخ ءَ بوگئے، آؤکیں ہفتہ و اتوارا۔ صحیح، ایشی ٹائمنگ 3 بجا چے تقریباً 6 بجے، 8 بج تک استے اور دومی روچا بھی ہمیں نمونہ 3 ءَ چے 8 بج تک اے۔ اور ہرکا بیت ایشی توکا اے پارٹیسپیٹ بھی بچاری کہ ایشانا جو نقش و نگار بنائینتگا، شاید ما گوشت کنے کہ گلکار بنائینتگا، بالکل، ایشانا بالکل، بالکل۔ بچاراں و ایشانا اپریشیٹ بکناں اور شامل ببا، وت بیایں ہمیں ڈیٹیل ورک جو ایشانا کتگا، آیانا بچاراں۔ بالکل، ہمیں چیز بالکل۔ کہ آرٹسٹ گوشگئے، یک آرٹسٹے گوشگئے کہ ما رنگ ایر کتا، آ تو رنگ ترتیب دیگ بھی باز بلائیں گپے، بلے جو آئی توکا ڈیٹیلز آں، آ باز مشکل آ۔ بالکل، اور مشکل بالکل۔ چیزا بیایں بچاراں سجی۔ بالکل، بالکل۔ اور گل چاروکا اے گوشیں کہ یکی ارے کنگا ماہے لگتا، یکی ارے 3 ہفتگ لگتا، یکی ارے ہفتگے لگتا۔ اور مطلب اے کار باز ڈیٹیل اے توکا اور اشانی چو ٹائم لگے۔ اگر شما زالبول نشتگا من چارگے آں، بلوچستان ءَ چی ہما مردم جو دستکاری کنا، بچہ ما یک ٹکے دوچی، ما ٹکے چچو ٹائم لگی نی ٹکے، باز ٹائم لگی تھی نا۔ نی ہمشی اور منے کہ وہ یک ٹکے انی، جیسے کوئی مزنے ٹکے بھی، آئیے نہاد چچو کی چک کرے گی پرائس؟ 1000، 1200، 1500۔ 1000، 1200، 1500۔ بلے اے تو آرٹ بنیتا، یکے ٹکا نیم گھنٹے توکا دوچاں۔ جب ایشی سرا تو ٹائم جتا، ایشی را انچو ٹائم داتا اور انچو تو مہارت سرا بنین، گڑا ایشی ما گوشا پرائز لکھانی توکا بی بی۔ ہاں، یک بالکل۔ ٹکی 1 لکھ۔ من تو گوشا آ جو سوچنے سرا بنینا نا، آ بھی لکھانی توکا بی بی۔ بالکل۔ جو کہ ہستی بلے مشا انگا بی بی چے کہ آ بھی انچو ارزان نہیں۔ دستے سرا جو بنینا نا۔ علی کما کلیئر بکنے، ہستی لکھانی توکا۔ ہاں، ہستی لکھانی توکا اے چیز ہر منی کلا یک بچکا نا زیادہ اے چیز معلوم بھئی۔ چہ کہ جنک تو دوچائے نا۔ بالکل۔ پیسہ معلوم زیادہ بچکا نہ بھئی نا، چہ کہ دیگی ہمیں نہ بھئی۔ انی مئی بنائینتگی نی مارا خبر پڑتا۔ مردمانا خبرے جو آئینے سیر بیتا۔ گپ پیشے کہ ترا خبر نہیں۔ علی واسطہ گڑا ما گوشی کہ انی جو دوچ استا لکھانی توکا روگی، 2، 2 لکھ، 3، 3 لکھ کے مردم دوچ بنائینگے ہیں۔ ما لوٹاں کہ استے من آرٹسٹ ءَ جیسے کہ ہنچو، ما آرٹسٹ اسٹوڈنٹ ءَ کہ ما بنائینا دستکاری ما بھی کناں۔ او ہر جنکی کہ ہرا دستکاری بے، آرٹ بھی ہم بے تے، آ بھی آرٹ ءِ توکا شامل بھی، کرافٹ بھی بے تے لازمی، المی چیزے۔ گڑا اینا لکھانی حساب پیسہ دیگ نہ کپی۔ بالکل۔ آ وتی محنت ءَ وت اور اے ادھر سے سعدیہ وت نشتہ ای گوشی، میں تیرے سدرا گوشی چی تو منی بالکل کزن رنگے اور آئیے نام سدرے۔ اور جو استی سعدیہ ادھر نشتہ، سعدیہ وت گوشی، گوشی موتی گودا زیر پینٹنگ کنا منگو بکنے چیا انچی آرٹسٹ بھی ہستا جو گودانی سر پینٹنگ کنا دوچ باقاعدہ۔ مہنگائی بابا اگر میں ٹرک آرٹ بیچاری شوزانی سر چونی وشی وشی آرٹ بنینا۔ گڑا گودانی سر بھی کت کنے۔ اگر میں بلوچستان ءِ توکا دوچ، جو بلوچی دوچی، بلوچی دوچ گراں، آیاں چو ما پروموٹ کنی، آیانی کرا دوچ دوچائینی، گڑا ما گوشاں کہ اے آرٹ ءَ بھی مردم قدر بکاں۔ اگر آ دوچ دوچائینگا گھنٹے لگی تے، دوچگا یک ٹکے دوچگا گھنٹے لگی تے، گڑا ایشی بنینگا ہفتگی لگی تے، 2 ہفتگ لگی تے، نی ہمچو ٹائم لگی۔ چو بلوچستان ءَ انچو جو زالبول دستکاری کنا، آیانی جیسے مردم قدر کنتی، انچو بلوچے جو جنک استی، آ آرٹ کنگیا، اسکیچ کنگیا، پینٹنگ کنگیا، ہمے چیزاں ہی وتی کلائے تھرو مارا پیش داری، وتی ہنرے تھرو پیش داری، گڑا اشانی دلبڈی بھی مارا کنگی، اور جو اشانی دلبڈی ہم چون کنے گل چاروکاں، اشانی دلبڈی ہم اے پیم کت کنے، اگر شما چارگ ایتا اور ایشاں وتی جو استی ایگزیبیشن کتا، فرسٹ ٹائم بیگی، اشانی دلبڈی کنگے واسطے شمارا اودا روک کپی، جو علی صاحب مارا جو استی لوکیشن بھی گوشتگی، کجا بیگی اور ٹائمنگ بھی مارا گوشتگی کہ جو استی 3 ءَ چہ لے کر 8 بجے ٹائمنگ ہے اور جو استی ہفتہ اور اتوار والا روچا بیگی۔ من رواں چیئے کہ من یک جنکیاں اور من لوٹا کہ میں اشانی دلبڈی بکناں اور ادا ما پروگرام آ بھی مئے وش نیوز چینل یک انچیں چینلے اور شمئے وتی پروگرام وشی سہب یک انچیں چینلے کہ ہما بلوچی ورنا، بلوچی زالبول، بلوچی جنک یا دگہ چاگردے مردم جو شریں کارے کنگیا، شریں جوڑے کنگیا، آیانی دلبڈی واسطہ ما آیانا تی مراگش ءَ توار کنی اور آیانی دلبڈی کنی۔ اور شما جیسے ما آیانی دلبڈی کنگے واسطہ اشانا وتی مراگش ءَ توار کتا، شما آیانی دلبڈی کنگے واسطہ شمارا روک کپی ڈریم ہاؤس ءَ لیاری ءَ اور اشانی ایگزیبیشن چارگی جو ما یک رندے پدا گوشگیاں، جو استی ہفتہ اور اتوار والا روچا بیگیں۔ گل چاروکاں مئے مراگش باز وش و مرچی کہ جو استی مئے چوشی خوبصورتی گیسٹ اتکاں اور مئے گل چاروکانی واسطے ایک سرپرائز ہی بیت، مالی چائے راز بھی زانت مئے شانی۔ کانچ گرگا چہ لے کر کلر تک درستی چیزانی گما ماسی مئے بابتا گپ و تران بیت۔ نوں مئے بیتا مراگش وہد ہلاس، گڑا ما شمے کرا بھی اجازت لوٹاں، شمارا اجازت دیاں بھی اور وتی گل چاروکانا بھی اجازت۔ باز باز من خوشی بھی شما اتکے مئے مراگش توکا، پرسنلی علی تو اتکے مئے مراگش توکا، باز باز منتوار شما۔ باز باز منتوار ما بھی تئی۔ گل چاروکاں مئے مراگش وہد بوتا ہلاس۔ نوں شمارا دگی وتی ہوسٹار اجازت، انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کناں، انچو دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنیں، بلے یک گپے دگے، ما مرچی شمارا شمے ورک آؤٹ ءِ باروا جست نہ کتا۔ اگر شما ورک آؤٹ کتا اور شما وتی گیسٹ ءِ گپ زرتگ، اگر شما یوٹیوب ءَ چہ چارگے تے جالا بچارے چے لکھتا کامنٹ، جالا بولے کامنٹ بکنے اور منا بگوشتا کہ کئے کئے ورک آؤٹ کتا۔ اور یک دگہ چیزے بھی شما کامنٹ کت کنتا کہ ادا چہ شما درسی جو آرٹ چارتا چو وش وش بیتگ، اور سجن سے زیادہ کئی آرٹ شمارا دوست بیتا۔ من لوٹا کہ شما درسانی واسطے کامنٹ بکنے، بلے سجن سے زیادہ شمارا کئی آرٹ دوست بیتا۔ اور گپ اشی کہ مئے کرا ادا سونی ہاں سہانا نشتہ، نام بیال کو، سوری، سہانا مئے کرا نشتہ۔ آئی کانسیپٹ شمارا چون لگے، آئی واسطہ کامنٹ بکنے تا۔ نی شمارا دگی وتی ہوسٹار اجازت، انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کناں، انچو دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنی۔ وش بہ باتے، خوش بات، شکران بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔